أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. كتاب العمرة. بۇ ئۆمرە قىلىشنىڭكى كىتابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى ئۆمرە قىلىش. ئۆمرە قىلىشنىڭكى شەكلى، ھۆكمى ۋە ئۇنىڭدىن باشقا بۇ توغرۇلۇق ئالاقىدار بولغان مەسىلىلەرنى بايان قىلىدىغان بىر نېمە ئۇ كىتاب دەيدۇ ئەمدى. ئەمدى بەزى نۇسخىلاردا بىسمىللاھىررەھمانىررەھىم، ئەبۋابۇل ئۇمرەتى دەپ مۇنداقچۇ بار. ئەبۋابۇل ئۇمرەتى دەپ بار. يەنە بەزى نۇسخىلاردا كىتابۇل ئۇمرەتى دەپچۇ بار. ئەمدى بىز ئالدىنقى دەرسىمىزدە كىتابۇل ھەج دەپ، مانا ھەج توغرۇلۇق، يەنى ھەج دېگەن قانداق بىر ئىبادەت، ئۇنىڭكى شەكلى قانداق، نېمە-نېمە ئىشلار بار ئۇنىڭ ئىچىدە قىلىشقا تېگىشلىك بولغان، يەنى پەرز قاۋۇ، ۋاجىپ قاۋۇ، سۈننەت قاۋۇ، مۇستەھەپ بولغان ئەمەللەر قاۋۇ، ئۇنىڭ ئىچىدە قىلىشقا بولمايدىغان ئەمەللەر قاۋۇ دېگەنلىدەك. مانا مۇشۇنىڭكى ئۈستىدە بايان قىلىپ، يەنى ھۆكمى، ئۇنىڭكى بايانى ئۈستىدە توختالغانتۇق. ئەمدى ھازىر كىتابۇل ئۇمرە دېگەن بىر كىتابقا كەلدۇق. چۈنكى ئۆمرە دېگەن ھەجگە ئوخشاش بىر ئايرىم بىر نېمە ئۇ؟ ئىبادەت. ئايرىم بىر ئىبادەت. ئايرىم بىر ئىبادەت بولغاندىكىن، مانا شۇ ئېتىبار بىلەن ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭكى بۇ كىتابىدا ئۆمرە دېگەن مۇشۇ مەزمۇندا ئايرىم بىر كىتاب قىلىپ نېمە قىلدى، توختالدى. قانداقكى ھەج، ئۇنىڭدىن باشقا ناماز، مانا دېگەنلىدەك زاكات، ئىلىم، ۋەھىي دېگەنلىدەك مۇشۇنىڭدا مانا شۇ كىتاب دەپ توختىغاندەك، مانا يۇقىرىدا 26دەك كىتاب نېمە قىپتۇ، ئۆتۈپتۇ. مانا مۇشۇ توختالغاندەك، يەنى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ ئۆمرىدىن ئىبارەت بولغان بۇ ئىبادەتنىڭكى ئۆزىمۇ كىتاب دەپ نېمە قىلدى، توختالدى. ئەمدى كىتابنىڭكى لۇغەت مەنىسى، ئۇنىڭكى ئىشلىتىۋاتقان ئىستىلاھ مەنىسى توغرۇلۇق نەچچە قېتىم دېيىلدى. ئەمدى كىتاب دېگەن بولغاندىكىن، كىتاب دېگەن گەپ، بۇ كىتاب چوڭ بىر مەزمۇننى، يەنىكى ئۇنىڭكى تەھتىدە ھەر خىل، يەنىكى تۈر مەزمۇن بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئۇنى كىتاب دەيدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن باب دەيدۇ، ئۇنىڭدىن كېيىن، يەنى پەسىل دەيدىغان مۇشۇنداق ئادەتچۇ بار بۇرۇن كىتاب يازغان ۋاقتى ئۆزىدە. شۇڭا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ كىتابنىڭكى ئۆزىنى كىتابۇل ئۇمرە دەپ توختىلىش سەۋەبچۇ شۇ. ئەمدى ئەل ئۇمرەتۇ. ئۆمرە دېگەن نېمە بۇ؟ ئالدى بىلەن بۇنىڭكى لۇغەت مەنىسىنى بىلىشىمىز كېرەك. نېمىشقا؟ چۈنكى بىزنىڭكى دىنىمىزنىڭكى ئاساسىي، يەنى دىنىمىزنىڭكى تىلى نېمە تىل؟ ئەرەبچە تىل. يەنى بىزنىڭكى دىنىمىز بولغان قۇرئان بىلەن ھەدىس، بۇنىڭكى تىلى ئەرەبچە تىل. ئۇنداق بولغاندىكىن بۇ ئەرەبچە تىلنىڭكى ئۆزى، مانا ئاللا تائالانىڭ ۋەھىي قىلىشى ئارقىلىق ئاللانىڭ سۆزى ئەرەب تىلى بىلەن نېمە قىلغان؟ چۈشكەن. ئەرەب تىلى بىلەن چۈشكەن بولغاندىكىن، دېمەك، بۇ قۇرئانى كەرىم مانا چۈشۈشنىڭكى ئالدىدا بۇ ئۆمرە دېگەن گەپنى ئەرەبلەر نېمە دەپ ئىشلىتىۋاتىدۇ؟ ھەم بۇ ۋەھىيدىن كېيىنمۇ نورمالدا ئۆرپ-ئادەتتە، ئادەتتە نېمە دەپ ئىشلىتىدۇ؟ مانا مۇنىچۇ بىلىشىمىز كېرەك. ئۇنىڭدىن كېيىن ئاندىن شەرئىي مەنىسى. بىز ئەمدى شەرئىي مەنىسى قانداق دەپ مۇشۇنداق نېمە قىلىۋاتىمىز ھازىر، ئوقۇۋاتىمىز. چۈنكى بىز مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكىن، مانا مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارىمىز بىلەن ئۆمرە دېگەن ئىبادەتنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئاللا تائالادىن چۈشكەن ۋەھىينى ئۆزىنىڭكى سۆزى ۋە ئەمەلىيىتى ئارقىلىق مانا ئۇنى نامايان قىلىپ، ئۇنى كۆرسىتىپچۇ بېرىدۇ. كۆرسىتىپ بەرگەندىن كېيىن، ئۇنداق بولغاندىكىن بىز مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارىمىز بىلەن مانا قۇرئان ۋە ھەدىسقا، يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتىگە نېمە قىلىمىز؟ ئەگىشىمىز. قۇرئانى كەرىم مانا ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن ۋەھىي بولۇپ، بۇنىڭكى ئەمەلىيىتى ۋە ئۇنىڭكى رېئال دۇنيانىڭ ئۆزىدە، ماددىي دۇنيانىڭ ئۆزىدە بۇنى قانداق ئىجرا قىلىنىدۇ؟ بۇنىڭكى شەكلىنى مۇھەممەد ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى سۆزى ۋە قىلىقى ئارقىلىقچۇ ئىپادىلەپ بەرگەن. مانا بۇ ئېتىبار بىلەن بۇنداق ئىپادە بەرگەن بىز ئۇنى بىلىپ، ئۇنى ئوقۇپ، شۇ ئەرەبچە تىل بولغاندىن كېيىن ئۇنى بىلىپ، مانا ئوقۇپ ئەمەل قىلىشىمىزنىڭ ئۆزى، مانا مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن بۇ نېمە، ئۇ بىزگە نىسبەتەن بەك مۇھىم. شۇڭا بۇنىڭكى ئەرەب تىلى بولغاندىن كېيىن بۇنى ئالدى بىلەن لۇغەت مەنىسىنى بىلىشىمىز، ئۇنىڭدىن كېيىن شەرئىي مەنىسى نېمە دەيدۇ، بۇنىچۇ بىلىشىمىزچۇ كېرەك. ئەمدى ئەل ئۆمرە دېگەن، بۇنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى، يەنى نېمە؟ زىيارەت دېگەن گەپ بولىدۇ. يەنى زىيارەت دېگەن گەپ، بۇ ئەرەبچە تىلدىن ئۇيغۇر تىلىغا كىرگەن گەپ بولۇپ، يەنى بىر ئادەم يەنە بىر يەرنى نېمە قىلىپ كېلىدىغان گەپ؟ يوقلاپ كېلىدىغان گەپ. يەنى ئۇ ئادەم ئۇ يەرنى ناھايىتى ياخشى كۆرگەندىن كېيىن، يا ئۇ كىشىنى ياكى ئۇ يەرنى بەك ياخشى كۆرۈپ، ناھايىتى مۇقەددەس دەپ بىلىپ كەلگەندىن كېيىن، بۇ ئادەم ئۇ يەرگە بېرىپ، ئاتايىتى سەپەر قىلىپ، ھەر قانداق چىقىم كەتسىمۇ مەيلى دەپ، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ يەرنى نېمە قىلىپ كېلىدۇ، يا ئۇ جاينى، يا ئۇ كىشىنىڭكى ئۆزىنى مانا يوقلاپ كېلىدىغان گەپ، كۆرۈشۈپ كېلىدىغان گەپ، ئۇنىڭدىن ھۇزۇر-ھالاۋەت ئېلىپ، خۇشال بولۇش جەھەتتە. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى زىيارەت. يەنى بۇ زىيارەت دەيمىز. يەنى بۇ زىيارەت دېگەن گەپنىڭكى ئۆزى مانا ئۆمرە بىلەن نېمە ئوخشاش. يەنى لۇغەت مەنىسىدە ئەرەبچە تىلدا بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئۆمرە قىلدى دېگىنى بۇ بۇرۇنقى لۇغەت مەنىسىنىڭ ئۆزىدە زىيارەت قىلىپ كەلدى بىر يەرنىڭكى ئۆزىنى دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇنىڭكى نېمىسى؟ ئىئتەمەرە يەئتەمىرۇ، ئىئتىمار دېگەن نېمە ئۇ؟ گەپ. يەنى ئۆمرە قىلدى دېگەن گەپ، زىيارەت قىلدى دېگەن نېمە مەنىدە. ياكى بولمايدۇ. ئەمەرە يەئمۇرۇ، ئەمر، يەنى ئۆمر دەپ كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئاۋات قىلدى. مانا قۇرئانى كەرىمدىكى ئاللا تائالا مەسچىتنىڭكى ئۆزىنى، ئاللانىڭ مەسچىتىنىڭ ئۆزىنى مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئاۋات قىلىدۇ، تەمىر قىلىدۇ، يەنى ئاۋاتلاشتۇرىدۇ دېگەن بۇ ئايەتتىن چىققان بولۇشىمۇچۇ مۇمكىن. چۈنكى بىز مۇئمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارىمىز بىلەن بىزنىڭكى يەر شارىنىڭ ئىچىدە ئەڭ مۇقەددەس جاي بولغان يەر قاۋۇ، مانا كەبە، ھەرەم. ھەرەم بولغاندىن كېيىن بىز ئۇ يەرنى نېمە قىلىمىز؟ مۇقەددەس جاينىڭكى ئۆزىنى، ئۇ يەرنى يوقلاپ، ئۇ يەرنى زىيارەت قىلىپ كېلىمىز. ئۇ يەردە ئادەم جىق بولغاندىن كېيىن ئۇ يەرنى ئاۋاتلاشتۇرۇش بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ ئۆمرە دېگەن گەپ شۇ يەردىن چىققان دەپ نېمە قىلىمىز؟ ئۇنى قارايمىز. ئەمدى ئۆمرە. ئۆمرىنىڭكى شەرئىي مەنىسى نېمە؟ يەنى شەرئىي مەنىسىنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدە بۇنىڭكى ئەسلى بولسىمۇ، «وأتموا الحج لله، وأتموا الحج والعمرة لله» دېگەن مۇشۇ ئايەتتە بولسىمۇ، يەنى ئۆمرە بىلەن ھەجنىڭكى ئۆزىنى ئاللا ئۈچۈن نېمە قىلىڭلار؟ كامىل، مۇكەممەل، تولۇق قىلىڭلار دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ئۆمرىنىڭكى ئۆزىنى قۇرئانى كەرىمدە ئۆمرە دېگەن گەپ بار، ھەج بىلەن ئۆمرىنىڭكى ئىككىسى ئايرىم بىر ئىبادەتكەن. بۇنى قىلغان ۋاقتىنىڭكى ئۆزىدە ئۇنى تولۇق كەمتۈك قىلماي، رەسمىي ۋايىغا يەتكۈزۈپ، خالىس، مانا ئاللا ئۈچۈنچۇ قىلىڭلار دەپتۇ. دېگەندىن كېيىن بۇنى ئەمدى بۇ ئۆمرىنى، شۇ قۇرئاندىكى ئۆمرىنى ئۆمرە دېيىش ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەك؟ بۇنى كىم قىلىپ بېرىدۇ؟ مانا ئۆمرىنى ئاپىرىپ ئېھرام باغلا، ئۇنىڭدىن كېيىن يا ھەج، ھېلىقى كەبىنى تاۋاپ قىلىڭ، ساپا بىلەن مەرۋىنىڭ ئارىلىقىنى سەي قىلىڭ دېگەن گەپ يوق. ئۆمرە دېگەن شۇ بىر ئېغىز گەپ بار. بىر ئۆمرە دېگەن نېمە بار؟ شۇ يەردە بىر گەپ بار. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئاندىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى تۆۋەنكى ھەدىسىنىڭكى ئۆزىدە ئۆمرە دېگەن ئىبادەت مانا مۇنداق بولىدۇ دەپ نېمە قىلىپ بەردى، ئۇنى بايانچۇ قىلىپ بەردى. بايان قىلىپ بولغاندىكى شەرئىي مەنىسىدە ئۆمرە دېگەن مانا مىقاتنىڭكى ئۆزىدە. مىقات كەلگەن ۋاقتى ئۆزىدە ياكى ئۇنىڭكى ئالدىدا بىر ئادەم مانا ئېھرام باغلاپ، شۇ يەردە ئاندىن كېيىن ئېھرامنى باغلاپ، لەببەيكە ئۇمرەتەن، ئاللاھۇممە تەقەببەل مىنھۇ مىننى، تەقەببەلھا مىننى ۋە يەسسىرھا لى مىننى، ۋە يەسسىرھا لى دېگەن مۇشۇ نېمىنى ئوقۇپ، ئاندىن كېيىن شۇ ئىشنىچۇ باشلايدۇ. ئۇ يەردە مەن دېگەن لەببەيكىنىچۇ ئوقۇپ باشلايدىغان گەپ. كەبىنى كۆرگەن قەدەر. مانا كۆرگەن قەدەر لەببەيكە دەپ باشلاپ، شۇنىڭ بىلەن بۇنى كەبە كەلگەن ۋاقتى ئۆزىدە يەتتە دانە تاۋاپ قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىككى رەكەت ناماز ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنى مانا يەتتە قاتار سەي قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ تۈگىگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزى بېشىنى چۈشۈرىدۇ يا قىسقارتىدۇ. ئاياللارغا نىسبەتەن چېچىنىچۇ قىسقارتىدۇ. بۇنىڭ بىلەن ئېھرامدىن چىققان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ پائالىيەتنىڭكى ئۆزىنى، مۇشۇ ئەمەللەرنىڭ ئۆزىنى بىز نېمە دەيمىز ئۇنى؟ ئۆمرە دەيمىز. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا تۆۋەنكى كېلىدىغان ھەدىسلارنىڭ ئۆزىدە بۇنى بايان قىلىپ بەرگەن. بۇ شەرئىي مەنىدە ئۆمرە دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. ئەمدى ئۆمرىنىڭكى ھۆكمى، ۋاقتى قاچان؟ ئۆمرىنىڭكى ۋاقتى، يەنە بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا مانا بۇ يەردە ئىختىلاپ بار. ئۆمرىنىڭكى ۋاقتى، ئۆمرىنىڭكى ۋاقتى ھەرەم نېمە؟ مۇشۇ ھەجنىڭكى 5 كۈن بار. 5 كۈندىن باشقا ۋاقىتنىڭكى ئۆزىدە، ھەممە ۋاقىتنىڭ ئۆزىدە، يا نېمىنىڭكى، مۇشۇ بىر يىلنىڭكى قايسى ۋاقىتنىڭكى ئۆزىدە قىلسىچۇ بولىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بۇنىڭدا 5 كۈن قالدى. مەسىلەن، ئەرەپات 10-كۈن، 11-كۈن، 12-كۈن، 13-كۈن. مانا مۇشۇ كۈنلەرنىڭ ئىچىدە ئۇ كۈندە تولۇق ھەجنىڭكى پائالىيىتىنى قىلىمىز. ئۇ كۈننىڭ ئۆزىدە ئۆمرە قىلىمەن دەپ قىلغان ۋاقىت شۇ يوق. ئەمدى بۇنىڭدا 9- زادى، 10-كۈندە زادى ۋاقىت يوق. ئەمما 11، 12، 13- كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭ ئۆزى مانا مىنادا يېتىپ، قونۇپ، ئۇنىڭدىن كېيىن، پېشىندىن كېيىن شەيتانغا تاش ئېتىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە يېنىپ كېلىپ قالىدۇ. مانا مۇشۇ جەرياننىڭكى ئۆزىدە ئۆمرە قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ دېگەننىڭ ئۆزىدە مانا ئۆلىمالىرىمىز بۇ يەردە ئىختىلاپچۇ قىلىشىپچۇ قالغان. بەزىلەر ياق بولمايدۇ دەيدۇ، بەزىلەرچۇ مۇشۇ كېچىسى يا كۈندۈزى، چۈش بولغۇچە ئارىلىقتا مۇنداق قىلىپ قالسا، بۇ ئۆمرىنىڭكى ئۆزى بۇ يەردىچۇ بولىدۇ دەپ نېمە قىلغىلى قالاقلىق. مانا تۆۋەندە ئۇنىڭ ئۈستىدىمۇ كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ 5 كۈندىن باشقا دەيدۇ ئەمدى. مۇشۇ كۈندىن باشقا 360 كۈننىڭكى ئىچىدە قايسى ۋاقىت قىلساق، ئۇنىڭكى ۋاقتى شۇ. مۇئەييەن پالان ۋاقتىچۇ يوق. ئەمدى بۇنىڭ ئىچىدە ئەڭ ئەۋزەل ۋاقىت بار. بۇ ۋاقىت قاۋۇ رامىزان. رامىزاندا يەنى قىلغان ئۆمرىنىڭكى ئۆزى باشقا ۋاقىتتا قىلغان ئۆمرىگە قارىغان ۋاقىت ئۆزىدە ئۇنىڭكى ساۋابى پەۋقۇلئاددە يۇقىرى بولىدۇ. چۈنكى ئۆمرە دېگەن ئىبادەت مانا ئۇلۇغ جايدا قىلىش بىلەن بىرلىكتە ئۇلۇغ بولغاندەك، ۋاقىت ئېتىبارى بىلەن ئۇلۇغ ۋاقىتتا مانا قىلغان بولسا، ئىككى ئۇلۇغ بىر يەرگە كەلگەندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىگە ئاساسەن، بۇنىڭكى ساۋابى پەۋقۇلئاددە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، مانا ھەج قىلغاندەك نېمە بولىدۇ؟ ساۋابچۇ بولىدۇ. ساۋابچۇ بولىدۇ. ئەمدى بۇ ئۆمرىنىڭكى ھۆكمى نېمە؟ ئۆمرىنىڭكى ھۆكمى سەلەپ ئۆلىمالىرىمىزنىڭكى بەزىسى، يەنى، مەسىلەن، ساھابىلەرنىڭكى ئىچىدە چىققان ئابدۇللا ئىبن مەسئۇد، ئابدۇللا ئىبن ئابباس دېگەنلىدەك مۇشتاق مانا ئۆلىمالىرىمىز ۋە ساھابىلىرىمىز ۋە ئۇنىڭدىن باشقا كېيىنكى ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزى، مانا بۇنى ئىمام بۇخارىيدەك مانا ئالىملىرىمىزنىڭ ئۆزى بۇنى پەرز دەپچۇ قارايدۇ. پەرز. تۆۋەندە ئايرىم. مانا ھازىر كەلتۈرىدۇ. بۇنى پەرز دەپ قارايدۇ. پەرز دەپ دېگەندىن كېيىن ئۇنى زادى قىلمايچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. يەنى بۇنى ئۆمرىدە بولسىمۇ بىر قاتار نېمىنى، ھەجدىن باشقا مانا كەبىنى زىيارەت قىلىش كېرەك. چۈنكى كەبە بەك مۇقەددەس جاي بولغاندىكىن كۈندە بەش قېتىم مانا بەش ۋاق نامازنىڭ ئۆزىدە قىبلىگە قارىغاندىكىن ئۇ يەرنى كۆرۈپ يوقلاپ تۇرۇش كېرەك. بۇ ئادەمنىڭكى ئىمانىي مەجبۇرىيىتى بۇنى تەلەپ قىلىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بەزى ئۆلىمالىرىمىز بۇنىڭكى ئۆزىنى ۋاجىپ. ئەمدى ۋاجىپ دېگەننىڭ ئۆزى يەنى سۈننەت مۇئەككەدە دېگەنچۇ گەپ بىلەن ئاساس جەھەتتىنچۇ يېقىن. يەنى بۇ سۈننەت ئارقىلىق كۈچلەندۈرۈلگەن بىر نېمە ئۇ ئىبادەت دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. مانا بۇ سۈننەت مۇئەككەدە دەپ قارىشنىڭكى ئۆزى ئىمام ئەزەم قاتارلىق ئالىملارنىڭكى ئۆزى بۇنداقچۇ، مۇنداق چۈشىنىدۇ. ئەمدى ئۇنىڭدىن باشقا يەنە بەزى ئۆلىمالار سۈننەت دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بۇنىڭدا پەرز ياكى ۋاجىپ يا سۈننەت بولۇش ئېتىبارى بىلەن بۇنى بىر قاتار قىلىش كېرەكمۇ، تەكرار قىلىش كېرەكمۇ؟ دېسە، بۇنىڭدا ئۆلىمالىرىمىز ئۇنى بىر قاتار قىلىشنىڭ ئۆزى، سۈننەت يا ۋاجىپ ياكى پەرز بولىدۇ. ئۇنىڭدىن كېيىنچۇ، ئۇنىڭدىن كېيىنكى تەكرارلىشىشنىڭ ئۆزى يا 2 يىلدا بىر، يا 5 يىلدا بىر قاتار مۇشۇنداق زىيارەت قىلىپ تۇرۇش كېرەك. بۇ ئېتىبار بىلەن ئۇ ئادەمنىڭ ئۆزىگە مۇشۇنداق كەبىنىڭ ئۆزىنى زىيارەت قىلىپ تۇرۇش كېرەك، بۇ مەجبۇر دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. چۈنكى بۇ تەھرا قىسما، تەھرانىڭكى ئارىلىقى 1 يىلدىن يەنە بىر قىلغان، بەزىلەر 1 يىل، بەزىلەر 3 يىل، 5 يىل ئارىلىقتا مۇشۇنداقچۇ قىلىپ تۇرۇش كېرەك. يا بولمايدۇ، ھەر يىلى ئىمكان بولسا قىلىپ تۇرۇش كېرەك. ھەتتاكى تېخى كۈن ئايرىپ، بىر قانچە كۈننىڭ ئىچىدە ھەرەمنىڭكى نېمە بولغاندىكىن، بۇ ئارىلىقتا مانا مۇشۇنداقچۇ قىلىپ تۇرۇشچۇ كېرەك دەپ، ھەر ئايدا، مەسىلەن، كۈندە دەپ شۇ قىلىپ تۇرۇشچۇ كېرەك دەپ. چۈنكى بۇ ئۆمرە دېگەن مېنىڭ زىيارەت بولدى. زىيارەت بولغاندىن كېيىن مەن مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن مۇقەددەس جاي كارىم يوق، ئۆز ئىشىمنى قىلىۋەرسە بۇ بولمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بولۇپمۇ كەبىنىڭكى ئەتراپىدىكى، ھەرەمنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدىكى مېنى يېقىن جايدىكى كىشىلەرگە نىسبەتەن مەن كۈندە دېگۈدەك ئاشۇ يەردە ناماز ئوقۇپ، زىيارەت قىلىپ، مۇشۇنداق تۇرۇشچۇ كېرەك. ئەمما يىراق يەردىكى كىشىلەرنىڭكى ئۆزى ئاشۇنداق يا بىر ئايدا ياكى بولمىسا يىلدا، ياكى 5 يىلدا دېگەنلىدەك مۇشۇنداق نېمە بار، كۆز قاراشچۇ بار. بابۇل ئۇمرەتى، ۋۇجۇبۇل ئۇمرەتى ۋە فەزلۇھا. بۇ ئۆمرىنىڭ بابىدۇر. يەنى ئۆمرىنىڭكى ھۆكمى. يەنى دېمەكچى بولغىنى، ئۆمرە قىلىشتىكى ۋاجىپ ئىكەنلىكى ۋە ئۆمرىنىڭكى پەزىلىتىنىڭكى توغرىسىدىكى نېمىدۇر بۇ؟ بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئۆمرىنىڭكى ۋاجىپ ئىكەنلىكى. بۇ يەردە ۋاجىپ بىلەن پەرز، مانا بۇ ئۆلىمالىرىمىزنىڭ ئىچىدە بۇ نېمە ئىككىسى ئوخشاش. ئەمما بىزدىكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە ئۆمرە بىلەن ۋاجىپنىڭكى ئۆزىنى ئىككىسى پەرقچۇ قىلىدۇ. ما يەردە ئىمام بۇخارىي ۋاجىپ بىلەن پەرزنىڭ ئىككىسى ئوخشاش دەپ قارىغاندىكىن، شۇڭا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ما يەردە ئۆمرىنىڭكى ۋاجىپ بولۇشى دېگەن، پەرز بولۇشى دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ۋە ئۆمرىنىڭكى پەرز بولغاندىن كېيىن، ئەمدى ئۆمرە قىلغان ئادەمگە شۇ ئۆمرە قىلدى دېگەنلىك بىلەن ئاللا تائالانىڭكى ئۇ ئادەمگە مانا مۇكاپات بېرىشى. بۇ يەردە پەرز دەپ كەلگەندىن كېيىن، سىز مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارىڭىزدا بۇنى قىلىسىز. بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، گەپچۇ يوق. ئەمما ئاللا تائالا زۇ فەزل رەھىم، زۇ فەزل ئەزىم بولغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن، ۋاي، مەن بۇيرۇغان ئەمەلنى بۇ ئىنسانلار قىپتۇ، مېنىڭ بەندىلىرىم قىپتۇ دەپ قاراپ تۇرماستىن، ئۇنىڭغا قارىتا ئۆزىنىڭكى مانا سېخىي ۋە ئۆزىنىڭكى مانا، ئۇ زاتنىڭكى مۇئتى دېگەن ھەم ئۇ زاتنىڭكى ئۆزى مانا زۇ فەزل ئەزىم بولغان زات بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئۇنىڭدىن باشقا يەنە بىر قانچە جىق نېمە بولىدۇ، مۇكاپات بېرىدۇ. ئۇ مۇكاپات قاۋۇ، مانا ئۇنى قىلسىڭىز مانچە ياخشى بولىدۇ، ئۇنى مانا ھەجدىن ئىبارەت بولغان مۇشۇنىڭغا ئوخشاش نېمە قىلىسىز، مەن مۇشۇنىڭغا ئوخشاش ساۋاب بېرىمەن ۋە ئۇنىڭدىن باشقا ھەج، ئۆمرە قىلغان ئادەمنىڭ ئۆزى، مانا ھەجدىن كېيىن، مانا باشقا ھەدىسلەرنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى، مانا كەمبەغەللىك، بىچارىلىك، مۇشۇ نامراتلىقلارنى قانداقكى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگىنىدەك، مانا ئوتنىڭكى ئۆزى تۈمىنىكى، مانا، نېمىسىنى، تۈمىنىكى ناچار نېمىلىرىنى مانا يوق قىلىۋاتقاندەك، كەمبەغەللىكنىڭكى ئۆزىنى ئۇ ئادەمدە يوق قىلىۋاتىدۇ دېگەنىدەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆمرە قىلغان ئادەمنىڭ ئۆزىگە ئاللانىڭكى بېرىدىغان پەزلىنىڭ ئۈستىدىچۇ توختالغان. مانا بۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز. ۋە دېدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما، ئەمەس، ھېچقانداق بىر كىشى پەقەتلا شۇ كىشىنىڭكى ئۈستىگە باردۇر، ھەج ۋە ئۆمرىچۇ بار، دېدى. ئەمدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما بۇ يەردە ھەر قانداق بىر مۇئمىن مۇسۇلمان بولىدىكەن، ئۇنىڭكى گەدىنىگە مەن مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن، مەن مۇسۇلمان دېگەندىكى بۇ ئېتىباردا گەدىنىگە ھەج قىلىش پەرز. بۇنىڭدا مانا ئالدىنقى بابتا مانا ئايەتنى كەلتۈرۈش ئارقىلىق بۇنى ئوقۇدۇق. يەنە ئۇنىڭدىن باشقا ئۆمرە قىلىشنىڭكى ئۆزى نېمە دېدى؟ پەرز دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن مانا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەرز دەپ قارىدى. ئۇنداق بولغاندىكىن ئۆمرە قىلىشنىڭكى ئۆزى پەرزچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ گېپىنى ئەكېلىشنىڭ ئۆزى بۇ دىنىي مەسىلە بولغان بولغاندىكىن، بۇ دىنىي مەسىلىنىڭكى ئۆزىنى ھېچقانداق مۇھەممەد ئەلەيھىسسالامدىن باشقا ئادەم بۇنداق گەپنى قىلالمايدۇ. بۇنى قىلالمايدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ما گەپنى قىلىشنىڭكى ئۆزى ئۆزىنىڭ پىكرى يا خىيالى ئەمەس، پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ئاڭلىغان دەپ نېمە قىلىمىز؟ چۈشىنىمىز. ۋە دېدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما، جەزمەن بۇ ئۆمرە، بۇ ئۆمرە ھەر ئاينا بۇ ھەجگە يېقىندۇر ئاللانىڭ كىتابىدا. يەنى ئۆمرە بىلەن ھەج ئاللانىڭ كىتابى نېمە؟ بىر-بىرسى يېقىنچە كەلگەن. نېمە دېگەن ئاللا تائالا؟ «ۋەئەتىممۇل ھەججە ۋەل ئۇمرەتە لىللاھ» شۇ دېگەن. يەنى ھەج بىلەن ئۆمرىنى پەقەت ئاللا ئۈچۈنلا نېمە قىلىڭلار؟ كامىل، مۇكەممەل، تولۇقچۇ قىلىڭلار. ۋايىگە يەتكۈزۈپ دېگەندەك، مانا ھەممە ئىبادەتنى ئاشۇ ئالاقىدار بولغان تولۇق بىر شەكىلدە مانا خالىسچۇ قىلىڭلار. قىلىڭ دېگەن ئىشنىڭ ھەممىنى، قىلماڭ دېگەن ئىشنىڭ ھەممىنى قىلماي، تولۇق بىر شەكىلدە قىلىڭلار دېدى ئاللا تائالا. ئاللا تائالا شۇنداق دېگەندىن كېيىن، «ۋەئەتىممۇل ھەججە ۋەل ئۇمرەتە لىللاھ» دەپ ئۆمرىنىڭكى ئۆزىنى ھەجگە يېقىن باغلاپ، ئارقىدىن ئەتىپ قىلغاندىن كېيىن، ھەجنىڭكى ئۆزى پەرز بولغاندەك، ئۆمرىنىڭ ئۆزىمۇ نېمە دېگەن گەپ بولىدۇ؟ پەرز دېگەنچۇ بولىدۇ. مانا بۇنىڭغا ئاساسەن، ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋە ئەتىممۇ دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە پەرز بولدى دېگەن مەنىدە نېمە قىلىدۇ؟ مەزمۇندا چۈشىنىدۇ. چۈشەنگەندىن كېيىن ھەج بىلەن ئۆمرىنىڭ ئۆزىنى ئاللا ئۈچۈن نېمە قىلىڭلار؟ ئۇنى قىلىڭلار. يەنى پەرزچۇ بولغاندىكىن قىلىڭلار دېگەن گەپ. لېكىن بەزى باشقا ئۆلىمالىرىمىز نېمە دەيدۇ؟ ئەتىممۇ كامىل تولۇقلاڭلار دېگەن گەپ. تولۇقلار دېگەن گەپ بۇ يەردە نېمە چىقمايدۇ، بۇ يەردە پەرز دېگەنلىكچۇ چىقمايدۇ دەپ، ئۇ ھەجنىڭكى مانا پەرز بولۇشقا ئايەتنىڭ ئۆزى، يەنە كىتابۇل ھەج دېگەندەك، ۋەلىللاھى ئەلەنناس ھىججۇل بەيتى مەن ئىستەتائە سەبىلەن دېگەن مۇشۇ ئايەتلەر نېمە بولدى دەيمىز، ئىمام بۇخارىي دېگەندەك سابىت بولدى دەپ مۇنداق نېمە قىلىمىز دەيمىز. ئەمدى بۇ يەردە ئۆمرىنىڭكى، بۇنىڭكى بۇ يەردە پەرز دېگەن بۇ يەردىچۇ چىقماي، ئىككىسى بىر يەرگە كېلىپ قالغانلىقتىن. چۈنكى ئىككىسىنىڭكى ئىبادىتى، مانا قۇرئاندا بىر يەرگە كەلگەندىن كېيىن، يەنى دېمەك، ئىككىسىنىڭكى ۋاقتى ۋە ئۇنىڭدىن باشقا بەزى ئەمەللىرىنىڭ ئۆزى بىر-بىرسىگىچۇ كىرىشىپ كەتتى دېگەن بۇ مەزمۇننى نېمە قىلىدۇ؟ تولۇقلايدۇ دەپتۇ، نېمە قىلىدۇ؟ چۈشىنىدۇ. ئەمما ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنىڭكى ئۆزىنى پەرز دەپ قارايدىكەن. ۋە ئۇنىڭدىن باشقا يەنە جىق ئالىملار بار. ئۇمۇ مانا ئابدۇللا ئىبن ئۆمەر، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇ چۈشەنچىگە ئاساسەن، ئۇنىمۇ نېمە دەپ قارايدۇ؟ پەرز دەپچۇ قارايدۇ. شۇ قاتاردا مانا ئىمام بۇخارىيمۇ پەرز دەپچۇ قارايدىكەن. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، ھېدىس بايان قىلدى بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا سۇمەيدىنكى ئەبۇ بەكرى ئىبنى ئابدۇراھماننىڭكى مەۋلاسى ئىدى. مانا بۇ ئادەم ئەبى سالىھ سەمماندىن، ئەبى سالىھ سەمماندىن رىۋايەت قىلىدۇ. مانا بۇ ئادەم بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ئۆمرە ئۆمرىگىچىلىك. يەنى بىر ئۆمرە بىلەن يەنە بىر ئۆمرىنىڭكى ئارىلىقتا قىلغان ئۆمرىنىڭكى ئۆزى كاپپارەت قىلىپ يوق قىلغۇچىدۇر. ئانداق بىر نېمەسىنىڭكى ئىككى ئۆمرىنىڭكى ئوتتۇرىسىدا ئىدى. مانا ئىككى ئۆمرىنىڭكى ئوتتۇرىسىدا قىلىپ قالغان نەرسە. ئۇ نېمە؟ گۇناھ. گۇناھ قايسى گۇناھ؟ بۇ ئام. ما ھەدىسنىڭ سەۋەبىدىن. مەيلى گۇناھنىڭكى ئۆزى ناھايىتى جىق بار تۈرى. مانا نېمە گۇناھ؟ چوڭ گۇناھ، كىچىك گۇناھ، ئىنسانغا ئالاقىدار بولغان گۇناھ، بەندە بىلەن ئاللانىڭ ئارىسىدا بولغان گۇناھ. ھەممىنى يوق قىلىۋاتىدۇ دېگەن گەپ. بۇ زاھىر. لېكىن باشقا ئايەت ھەم شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ باشقا ھەدىسىنىڭ سەۋەبىدىن بۇ نېمە ئۇنى خاس دەيمىز. ئۇ خاس قاۋۇ، يەنى ئىككى ئۆمرىنى قىلغان ئارىلىقىدىكى ۋاقىتقا ئۆتكۈزۈپ بارغان گۇناھى سەغىرە. بۇنى نېمە قىلىدۇ ئۇنى؟ كاپپارەتچۇ قىلىدۇ، ئۇنى يوقچۇ قىلىدۇ دەپ نېمە قىلىمىز؟ چۈشىنىمىز. چۈنكى نېمىشقا؟ ئەمدى بەندە بىلەن ئاللانىڭكى ئوتتۇرىسىدىكى گۇناھ بولغان بولسا، ئۇ ئادەم بۇ دۇنيادا مەن تەۋبە قىلغان بولسا، رەسمىي شۇ شەرىئەتكە ئۇيغۇن، بۇ ئادەمنىڭكى گۇناھى نېمە ئۇ؟ مەغپۇر. ئۇ نېمە؟ مەغپۇر، ئاللا تائالا ئۇنى مەغپىرەت قىلدى دەيمىز. ئەگەر ئۇ ئادەم ئۇنداق قىلماي ئۆلۈپ كەتكەن بولسا، بۇنىڭكى مانا ھۆكمىنى مانا قانداق ئىجرا قىلىشتا ئاللاغا مۇپەۋۋەز. ئەمما ئىنسان بىلەن ئىنساننىڭكى ئوتتۇرىسى گۇناھ. مەسىلەن، بىر-بىرسىنىڭ ئارقىدىن غەيۋەت شىكايەت قىپتۇ، بىر-بىرسىنى ئەيىبلاپتۇ، بىر-بىرسىگە بۆھتان چاپلاپتۇ، قارا چاپلاپتۇ، كىشىنىڭ ھەققىنى يېۋەپتۇ، ئۇرۇپتۇ، تىللاپتۇ دېگەندەك، مانا قارا چاپلاپتۇ ھازىرقى دەۋرىمىزدىكى ئۆزىدەك. مۇشۇنداق قىلغان بولسا، بۇنىڭكى گۇناھىنىڭ ئۆزى، مانا كىم شۇ ئادەمنى تىللاپ، ھاقارەتلەپ، غەيۋەت شىكايەت قىلىپ، ئۇنىڭ ئارقىدىن گەپ قىلىپ، بۆھتان چاپلاپ قىلغان بولسا، بۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ ئادەم ئىناۋىتىگە چۈشۈرۈۋاتقان بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ ئادەم ئۇنىڭدىن تۆۋە قىلىش ئۈچۈن، مەن تۆۋە، تۆۋە دەپ ئىستىغپار بىلەن بولمايدۇ. شۇ ئادەمنىڭكى ئۆزىنى تېپىپ رازىچىلىق قىلىش كېرەك. مانا ئېلىۋالغان بولسا، ئېلىۋالغان نەرسىنىڭ ھەممىنى شۇ بېرىش كېرەك. مانا ئۇنىڭدىن يا ئۇرۇپ قويغان بولسا، يا ئاشۇنداق غەيۋەت شىكايەت قىلغان بولسا، ئۇنىڭدىن رازىلىق ئىستەش كېرەك. ئۇنىڭ رازىلىقىنى ئېلىش كېرەك. ئاندىن كېيىن مانا بۇ نېمە بولىدۇ؟ تۆۋە بولىدۇ. مانا بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ گۇناھى تۆۋە قىلىندى. بۇ ئادەم تۆۋە قىلدى دەيمىز. ئۇ ئادەم بۇ ئېتىبار بىلەن گۇناھ يوق بولىدۇ. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگىنى گۇناھ سەغىرنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ گېپىچۇ بولدى دەيمىز. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. ھەججى مەبرۇر يوق، بۇ ھەججى مەبرۇرغا جازا يوق، پەقەت جەننەتلا بار. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا بۇ ھەججى مەبرۇر، يەنى ئاللا قوبۇل قىلغۇدەك دەرىجىدە، يەنى ئىسلام دىنىمىز كۆرسەتكەن پۈتۈن ئەھكاملارنىڭ ھەممىنى ھەججى توغرۇلۇق ئۇنى تولۇق بىر شەكىلدە نېمە قىلدى؟ ئىجرا قىلدى. ئىجرا قىلدى، ئۆزى كۈچى يەتكەن قەدەر. ئۇنىڭ ئىچىدە مانا ئۇ ئۇرۇش تالاش ياكى ئۇنداق مۇنداق ئىشنى چۇ قىلىپ قالمىدى. مانا بۇ نېمە؟ ھەججى مەبرۇر. بۇ ھەججى مەبرۇر قىلغاندىكى بۇنىڭكى مۇكاپاتى مانا ناھايىتى كاتتا بولۇپ، بۇنىڭكى مۇكاپاتى مانا دۇنيادا يوق. پەقەت ئۆلگەندىن كېيىن ئاللا تائالا جەننەتتىن ئىبارەت بولغان مۇشۇ مۇكاپاتنى شۇ بېرىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق دېدى. ئاندىن بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا ئۆمرە قىلغان بولسا، يەنە بىر ئۆمرە بىلەن، يەنى بۇ يەردە نېمە دېگەن گەپ چىقىدۇ؟ ئۆمرىنى تەكرار قىلىڭ دېگەن گەپ. ئۆمرىنى بىر قاتار قىلىپ قويۇپ، بىر قانچە قاتار ئىمكانىڭىز بولسا، قىلسىڭىز بۇ ياخشى. چۈنكى بۇ ئۆمرە بىر دېگەن گەپ يوق، شۇڭا ئۆمرە ئۆمرىنىڭ ئارىلىقى دېدى. ئۆمرىدىن ئۆمرىگىچىلىك دېگەندىن كېيىن، ئۆمرىنىڭكى ئۆزى تەكرار بولىدىكەن دىنىمىزدا دېگەن گەپ بۇ يەردە شۇ چىقىدۇ. شۇڭا بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى، مانا تەكرار قىلساق، بۇ ئاشۇ پەرز ياكى ۋاجىپ بولۇۋېرىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. لېكىن پەرزنىڭكى سەۋەبى، پەرز ئىبادەتنىڭ سەۋەبى بولىدۇ. سەۋەب تەكرار بولغان بولسا، ئۇ چاغدا ئۇ پەرزنىڭ ئۆزى تەكرار بولىدۇ. ئەگەر سەۋەبى ئۆزى تەكرارلانمىسا، بىر قاتار بولىدۇ. مەسىلەن، بەش ۋاق نامازنىڭكى ئۆزى، مانا بەش ۋاق ناماز، يەنى نامازنىڭكى پەرز بولۇشلۇقى، ئۇنىڭكى بىر قانچە شەرتلىرى چوپ بار. شۇ قاتاردا نامازنىڭ پەرز بولۇش سەۋەبى بار. سەۋەب نېمە؟ ۋاقىت. ھەر ۋاقىت، يەنى ھەر بىر نامازنىڭكى، ھەر بىر نامازنىڭكى مۇئەييەن 24 سائەتنىڭ ئىچىدە مۇئەييەن ۋاقتى بار. شۇ ۋاقىتنىڭكى ئۆزى ئاللانىڭكى مۇشۇنداق ئورۇنلاشتۇرۇشى بىلەن بۇ تەكرار بولۇپ تۇرىدۇ. تەكرار بولۇپ تۇرغاندىن كېيىن شۇ ۋاقىت، مانا ھەر قېتىم تەكرار بولغان ۋاقىت ئۆزىدە قۇرئانى كەرىمدىكى ناماز ئوقۇڭلار دېگەن ئاشۇ پەرز شۇ چاغدا تەكرارلىنىدۇ. شۇڭا 24 سائەت ئوقۇش ۋاجىپچۇ بولىدۇ، پەرز بولىدۇ. ئەمما كەبىنىڭ ئۆزى، ھەجنىڭكى پەرز بولىدىغان سەۋەب نېمە؟ كەبە. كەبىنى زىيارەت قىلىش. كەبىنى زىيارەت قىلىش بولغاندىن كېيىن، كەبە دېگەن بۇ جاينىڭ ئۆزى ھەر قانداق مۇقىم بىرلا بولغاندىن كېيىن، بىر قاتار قىلدۇق، شۇنىڭ بىلەن ئۇ يەردە تەكرارلانمىغاندىن كېيىن، بۇ ھەجنىڭكى بىر قاتار قىلساق نېمە بولىدۇ؟ ئۇ ھەجىمىزدىكى پەرز ھەج تۈگەيدۇ. ئۇنىڭدىن كېيىن شۇ، ئاندىن كېيىن نېمە، سۈننەت ياكى نەپلىچۇ بولىدۇ. ئەمدى ئۆمرىمۇچۇ شۇ. ئۆمرىنىڭكى ئۆزىمۇچۇ شۇ. ئۆمرىنىڭكى ئۆزى شۇ بولۇپ، شۇ زىيارەت قىلىشنىڭ ئۆزى بىر بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەكرار بولمايدۇ. يەنى تەكرار بولمىسا، يەنى يېقىن-يېقىن بولمايدۇ. دەپ مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، قارايدىغان شۇ گەپ ئەمدى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىكى، يەنى بۇ ئۆمرە ئۆمرىدىن بىر ئۆمرە بىلەن يەنە بىر ئۆمرىنىڭكى ئارىلىقىدا، مۇشۇنداق قىلسا كاپپارەت قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا ھەج بىلەن ئۆمرىنى ئارىلاشتۇرۇڭلار، يەنى ئەگەشتۈرۈڭلار، دېگەندەك، مانا مۇشۇنداق نېمە بار؟ ھەدىسچۇ بار. ئەمدى بۇنىڭدا ئەگەشتۈرسەڭلار، پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىس دېگەندەك، مانا مۇشۇنداق گۇناھنى ۋە ئۇنىڭدىن باشقا كەمبەغەللىكتىن ئىبارەت بولغان، يەنى باي بولاي دېسەڭلار، مانا مۇشۇنداق ھەج قىلىپ بولغاندىن كېيىن ياكى بىر قاتار ئۆمرە قىلىپ بولغاندىن كېيىن يەنە بىر قاتار نېمە قىلىڭلار؟ ئۆمرە قىلىڭلار دېگەن نېمە چىقىدۇ؟ گەپ چىقىدۇ. چۈنكى ھەج ۋە ئۆمرىنىڭ ئىچىدە تىجارەت قىلساق، بۇ نېمە ئەمەس ئۇ؟ تىجارەت قىلساق، ئۇ خاتا ئەمەس. مانا ئالدىنقى بابتا دەپ ئوقۇلدى. چۈنكى ئۇنداق باي نېمىنى، كەمبەغەلنى يوقىتىشنىڭكى ئۆزى. چۈنكى تىجارەت دېگەن ئادەم بار يەردە بولىدۇ. ئادەم بار يەردە بولغاندىكىن، ئۆزى ياشاۋاتقان مەھەللە ياكى رايون ياكى يەرنىڭكى ئۆزىدە مەلۇم بىر مەھسۇلات ياكى بىر مالنىڭ ئۆزى بولغان بولسا، بەلكىم باشقا يەردە شۇ بولماسلىقى مۇمكىن. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ ئادەم ئاشۇنداق ئىمكانى بولسا، ئاشۇنداق مالنى ئاپىرىپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇنى ئاندىن كېيىن ئۇ يەردە ئۇ بارىدىغان ئادەمنىڭ كۆپىنچە پۇل بار ئادەم بارىدۇ. مانا بارغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇ مالنى ئۇ يەردە جىق سېتىۋېلىپ، شۇ ئارقىلىق پايدىنى جىقراق ئېلىشى مۇمكىن. مۇمكىن بولغاندىكىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنىڭ ئۆزىنى، مانا تاۋاپ قىلساڭ نېمە، ئۆمرە قىلساڭلار، ھە، مۇشۇنداق ھەج قىلساڭلار، مانا ئۆمرە قىلساڭلار، مانا بۇ ھەجگە ئۆمرە ئەگەشتۈرسەڭلار، ئاللا تائالا سېنىڭكى كەمبەغەللىكىڭنى كەلتۈرۈپ، نېمە، يوقىتىۋاتىدۇ دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. بۇ يەردە ھېچقانداق ۋاقىت ئۆزىدە سىز كەمبەغەللىكنى يوقىتىدىغان ھەرىكەتتىن ئىبارەت بولغان نەرسە قىلماي، ھە، شۇنداق دىك كېتىۋېرىپ، دىك كېتىپ كەلسىڭىز، ئۇ بايىپ قالىدۇ دېگەنلىكچۇ بولمايدۇ. ئەمما ئاللانىڭ پەزلى بىلەن، ئاللا نېمە ئۇ؟ زۇ پەزلى نېمە؟ رەھىم، مانا ئەزىم بولغان زات. مانا بۇ ئېتىبار بىلەن بىر سەۋەبكە قىلىش ئارقىلىق ئويلىمىغان يەردىن ھەجدىن ئىبارەت بولغان ئىشنى قىلماي، باشقا بىر ئىشنى بايقاپ قالغان بولۇشى مۇمكىن. لېكىن مۇمكىن. لېكىن بىز بۇ يەردە سەۋەبىي دۇنيادا ياشاۋاتقان بولغان سەۋەب قىلىش كېرەك. يەنى دېمەك، سەۋەب ئايەردە جىق يەرنى كۆرىدۇ. ئۇ بېرىپ كېلىش جەريانىدا بارغاندىن كېيىن، ئا نەرسە ما يەردە باركەن، ما يەردە يوقكەن دەپ، ئاندىن كاللىسىدا ئەقىل بولغاندىن كېيىن، بۇ ئارقىلىق ئانى ئەكەلسەم مۇنداق بولغۇدەك مانا دەيدۇ. بۇ ئېتىباردا ئاندىن كېيىن نېمە قىلغان گەپ؟ ھە، پۇل لازىم بولغاندىن كېيىن مەن تىجارەت قىلسام بولغۇدەك دەيدىغان گەپ. مانا بۇ ئېتىباردا نېمە بولىدىغان گەپ؟ باي بولىدىغان گەپ. مانا بۇ. شۇڭا ئۆمرە ھەج قىلغان ئادەمنىڭكى كۆپىنچىسى بېيىپ كېتىدۇ شۇنىڭدىن كېيىن. تىجارەتچى بولۇپ كېتىدۇ، ئېڭى ئېچىلىپ. بابۇ مەن ئىئتەمەرە قەبلەل ھەججى. بۇ بىر كىشىنىڭ بابىدۇركى، ئۆمرە قىلدى ئۇ كىشى ھەجنىڭ ئالدىدا. مانا، ھەجنىڭكى ئالدىدا بۇ ئادەم ئۆمرە قىلسا، مانا، بولامدۇ، بولمامدۇ؟ يەنى، بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا، ھەجنىڭكى ئالدىدا بۇ ئادەم ئۆمرىدىن ئىبارەت بولغان، يەنى ھەج ئايلارنىڭ ئۆزىدە، مانا، ئۆمرىدىن ئىبارەت بولغان بۇ ئىبادەتنى قىلسا، دۇرۇس بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى بۇ گەپنى قىلىشى بىزگە، ۋاي، مۇشۇنداق بىز قىلىپ كېلىۋاتساق، بۇ قانداق گەپتۇ دېيىشىمىز مۇمكىن. لېكىن، مانا ئالدىنقى ھەج بابتا، كىتابۇل ھەجنىڭكى ئۆزىدە دېيىلگەندەك، بۇ ھەجنىڭكى ۋە ئۆمرىنىڭكى يول قويۇشنىڭكى شەكلى ئوخشىمايدۇ ئەمدى. يەنى تەدرىجىي. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بەكىتىپ بەرگەن. ئەمدى بۇ يەردە خاتا بىر چۈشەنچە بار. ئۇ خاتا چۈشەنچە نېمىتى؟ بىز مۇشرىكلارنىڭكى ھەج ئايلىرىنىڭكى ئىچىدە ئۆمرە قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى قىلىش ئەڭ سەتقىلىق بۇ. بۇ ھېلىقى، ما ھەج قىلىمەن دېگەن ئادەم مۇناسىپ ئەمەس دەيدىغان شۇنداق بىر كۆز قاراش دېدى. ئاندىن كېيىن شۇڭا ما گەپنى، بابنى قويۇش ئارقىلىق، مانا بۇنى نېمە دېگەن؟ مانا بۇ ھەجنىڭكى ئالدىدا ئۆمرە قويۇش دۇرۇس بولامدۇ، بولمامدۇ دېگەن گەپنى شۇ قىلغان. بۇ چۇ قىلغان. شۇ ئىمام بۇخارىي بۇ بابنى چۇ قويغان. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئەھمەد ئىبن مۇھەممەد، دېدى ئەھمەد، خەۋەر بەردى بىزگە ئابدۇللا، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە ئىبن جۈرەيج. شۇنداق دەپ جەزمەن ئىكرىمەت ئىبن خالىد سورىدى بۇ ئىكرىمە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن ئۆمرە قىلىشنىكى ئۆزىدىن ھەجنىڭ ئالدىدا. ھەجنىڭ ئالدىدا ئۆمرە قىلساق بولامدۇ، بولمامدۇ؟ دېدى. دېگەندىن كېيىن ئىبن ئابباس، ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما دېدىكى، چاتاق يوق. دېدى. يەنى، ياكى بولمايدۇ ھەج قىلىشنىكى ئالدىدا دېگەن، يا ھەج ئايلىرىنىڭكى ئالدىدا، ياكى بولمايدۇ ھەجدىن ئىبارەت بولغان، مانا، 9، 8-كۈندىن بۇرۇن. مانا ھەج قىلسا، بۇ، يەنى ھەج ئايلىرىنىڭ ئىچىدە بولىدۇ. مانا بولامدۇ، بولمامدۇ دەپ مۇشۇنداق سوراپتىكەن. ئەمدى بۇ ئىشنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق ساھابىلەرنىڭكى دەۋرىدە بۇ ئومۇميۈزلۈك ھەج ئايلىرىنىڭ ئىچىدە ئۆمرە قىلساق بولىدۇ دېگەن گەپ ئومۇميۈزلۈك كېتىكلىك. لېكىن ئەمدى يېڭىدىن مۇسۇلمان بولغانلار بار. مەسىلەن، ئەرەب نېمىلىرىنىڭ ئىچىدىمۇ بۇلارنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرمىگەن. ئۇنداق بولغاندىكىن بەلكىم شۇ سەۋەبتىن ئاشۇ ھېلىقى، مۇشرىكلارنىڭكى، يەنى بۇرۇنقى ئەرەبلەرنىڭكى ئاشۇنداق گېپىنىڭكى تەسىرى ئۇ ئادەمدە بولۇشى مۇمكىن. شۇڭا سورايدۇ-دە ئەمدى. شۇڭا سورايدۇ. شۇڭا بىز ھازىر ھېچقانداق بىر ئالىمدىن، ۋاي، بۇ ھەج ئايلىرىنىڭ ئىچىدە ئۆمرە قىلساق بولامدۇ، بولمامدۇ دەپ ھېچقانداق بىر ئادەم سورىغىنى يوق. يا سورىمايدۇ. ھەم ئەقىلگىمۇ كەلمەيدۇ-دە ئەمدى. چۈنكى 1400 يىلدىن ياقى بۇ ئىش بوۋېتىقلىق. دېدى ئىكرىمە، دېدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا ئۆمرە قىلغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇنىڭ ئالدىدىكى ھەج قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى بۇ يەردە ھەج قىلىشنىڭكى ئالدىدا دېگەن ياكى بولمايدۇ، ئۇ يەردە ھەج پەرز بولغان، ھەج پەرزنى قىلىشنىڭكى ئالدىدا مەن ئۆمرە قىلاي دېسە دۇرۇس بولامدۇ، بولمامدۇ دېگەن گەپ. ئەسلى بۇنى ئۇقتۇرىدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەججى ۋىدا، يەنى ھىجرەتتىكى 10-يىلى قىلغان ئاشۇ ھەجدىن باشقا، بۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچ ياكى تۆت قېتىم ھەج قىلىپ، نېمە، ئۆمرە قىپتىكەن. ئۆمرە قىلغاندىن كېيىن شۇ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ھەججەتۇل پەرز، پەرز ھەجدىن ئىبارەت بولغان نەرسە قىلىشتىن بۇرۇنمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ھەج، ئۆمرىچۇ قىلغان. ئانداق بولغاندىن كېيىن چۇ بولىدۇ. ئالدى بىلەن، نېمىنى قىلىۋېتىپ، مانا بۇ پەرز ھەجنى قىلىۋېتىپ، ئاندىن كېيىن ئۆمرە قىلىمەن دېيىشكىچۇ بولمايدۇ دېگەندەكچۇ توغرا ئەمەس دېمەكچى. چۈنكى بۇلار نېمە دەپ قارايدۇ؟ ئۆمرىنىڭ ئۆزىنىمۇ پەرز دەپ قارايدۇ. ئىككى پەرز ئوخشاش دەپ. بىز نېمە دەيمىز ئۇنى؟ ۋاجىپ ياكى سۈننەت دەپ قارىغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئىمكانىيىتى بولغان بولسا، ئالدى بىلەن پەرزنى قىلىمىز. ئۇنىڭدىن كېيىن ۋاجىپ يا سۈننەتنى قىلىمىز دەپ نېمە قىلىمىز؟ قارايمىز. ۋە دېدى ئىبراھىم ئىبن سەئد ئىبن ئىسھاق رەھىمەھۇللادىن، دېدى بۇ ئىبن ئىسھاق، ھەدىس بايان قىلغان ئىكرىمە ئىبن خالىد. دېدى بۇ ئىكرىمە، سورىدىم مەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشىنى نېمە قىلدىم؟ سورىدىم. يەنى يۇقىرىقى ئوخشاش نېمە قىلساڭ، چاتاق يوق. قىلىۋەرسەڭ، يەنى ھەج پائالىيىتى قىلماي تۇرۇپ، پەرز ھەجنى قىلماي تۇرۇپ، ئۆمرە قىلساڭ شۇ بولىدۇ، دېدى، دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، يەنە ھەدىس بايان قىلدى بىزگە ئەمر ئىبن ئەلى، دېدى ئەمر، ھەدىس بايان قىلدى بىزگە ئەبۇ ئاسىم، دېدى ئەبۇ ئاسىم، خەۋەر بەردى بىزگە ئىبن جۇرەيج، دېدى ئىكرىمەت ئىبن خالىد، سورىدىم مەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. سورىدىم مانا بۇ گەپنى دېدىم، ئاندىن يۇقىرىقى ھەدىس ئوخشايدۇ، يۇقىرىقى بەتتىكى ھەدىسىنى دەپ ئىمام بۇخارىي مۇشتاقچۇ دەيدۇ. نېمە دەپ سورىدىم؟ يەنى ھەج قىلىشنىڭكى ئالدىدا ئۆمرە قىلساق بولامدۇ دەپ سورىدىم. سورىسام، چاتاق يوق. قىل. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ھەج پەرزىنى قىلىشتىن بۇرۇن ئۆمرە شۇ قىلغانتى دېدى، دەيدۇ. ئاندا بولغاندىن كېيىن مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن بىر ئادەم پەرز ھەجنى قىلىشتىن بۇرۇن ئۆمرە قىلسىچۇ بولىدىكەن، دەيدۇ. بابۇ كەم ئىئتەمەرەن نەبىييۇ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بۇ بىر بابتۇر. قانچە قاتا ئۆمرە قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم؟ ئەمدى يۇقىرىقى ھەدىستە، مانا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كەلگەن ھەدىسىدە، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەج پەرزىنى، پەرز ھەجنى قىلىشتىن بۇرۇن ئۆمرە قىپتۇ دېگەن گەپ بولىدۇ. ئۆمرە قىپتۇ دېگەندىن كېيىن بۇنىڭ بىلەن، بۇ ئۆمرە قانچە قاتا قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئانداق بولغاندىكىن يۇقىرىدا دېگەندەك، ئۆمرىنى بىر قاتا قىلىش كېرەكمۇ ياكى بىر قانچە قاتا قىلىش كېرەك يا قانچە ۋاقىتتىن كېيىن دەپ مۇشۇنداق ئىختىلاپ قىلىشنىڭ ئۆزىچۇ شۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆمرە قىلىشنىڭكى قانچە ئىكەنلىكى رىۋايەتكە ئاساسەن بەزىلەرلىرى ئۈچ، بەزىلەرلىرى تۆت قېتىمچۇ قىلغان دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەججەتۇل ۋىدانى قىلغان ۋاقتى ئۆزىدە ئۆمرە قىلماپتىكەن. يەنى ئۆمرە قىلماپتىكەن دېگەن گەپنىڭ ئۆزى ئايرىم بىر ئۆمرە قىلماپتىكەن. ئەمما ھەج قىران قىلغان، ھەج قىران قىلىپ، ئۆمرىنىڭ پائالىيىتىنى ئاياغدا قىلىپ، ئۇنىڭ ئېھرامدىن چىقماي، چۈنكى قۇربانلىق قىلغان ھايۋان ئېلىپ ماڭغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن ئۆمرە، ھەجنىڭكى پائالىيىتى تۈگىتىپلا، ئاندىن كېيىن 13-كۈنى مۇھەسسەپكە چۈشۈپ، ئاندىن كېيىن تاۋاپ، يەنى قونۇپ، تاۋاپ ۋىدانى قىپلا ئاندىن قايتىپ كېتىپتىكەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە قۇتەيبە، دېدى قۇتەيبە، ھەدىس بايان قىلدى بىزگە جەرىر، جەرىر بولسا مەنسۇردىن، مەنسۇر بولسا مۇجاھىدتىن، دېدى مۇجاھىد. كىردىم مەن، مەن ۋە ئۇرۋەت ئىبن زۇبەير مەسچىتكە كىردۇق. يەنى مەسچىد نەبەۋى. مۇشۇنى كىردۇق. كىرسەك، شۇنداقلا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما ئولتۇرغۇچى ئىدىكەن، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى ھۇجرا تەرەپتە. مانا ھۇجرا تەرەپتە شۇ يەردە ئولتۇرۇپتىكەن. ئولتۇرغاندىن كېيىن شۇنداق بىر نەچچە ئادەملەر ناماز ئوقۇۋېتىپتۇ، مەسچىتتە زۇھا نامىزىنى ئوقۇۋېتىپتۇ. مەسچىتنىڭ بىر تەرىپىدە قارىسا كۈن چىقىپ، نەزۇيى بولغان ۋاقتى ئىكەن. قاراپ باقسا، ئوقۇيدىغان، ئوقۇيدىغان ناماز زۇھا نامىزى ئەمدى. بۇ نامازنى ئوقۇۋېتىپتۇ. ئوقۇۋاتقاندىن كېيىن دېدى بۇ ئۇرۋەت ئىبن زۇبەير، مانا سورىدۇق بىز ئابدۇللا ئىبنى ئۆمەردىن، ئۇلارنىڭكى نامىزىنىڭكى ھۆكمى ھەققىدە سورىدۇق. ۋاي، بۇ ھازىر قارا، مانا زۇھا نامىزىغا بىر ناماز ئوقۇۋېتىپتۇ. ھازىر مۇشۇنداق بىر ناماز ئوقۇيدىغان ۋاقتىمۇ؟ شۇنداق ئوقۇش بارمۇ، يوقمۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن دەپتۇ، ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ بىدئەتۇن دەپتۇ. بىدئەت دەپتۇ. ئەمدى بىدئەت دېگەن نېمە؟ ئەمدى بۇ يەردە بىدئەت دېگەن گەپ يېڭىدىن پەيدا بولغان ئىش دېگەن گەپ بولىدۇ، لۇغەت مەنىسى. بۇنىڭكى شەرئىي مەنىسى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا بولمىغان ئىشنىڭكى ئۆزىنى دىن نامىدا، ما دىننى قىلسىڭىز مانداق بولىدۇ، ساۋاب بېرىدۇ دەپ، مەن مانداق قىلىپ ئۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە؟ بىدئەت. شەرئىيىتى بىدئەت شۇ. شەرئىيىتى نېمە؟ بىدئەت شۇ. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا چۈنكى ئىسلام دىن كامىل، مۇكەممەل شۇ بولۇپ بولغان. يەنى «ئەل يەۋمە ئەكمەلتۇ لەكۇم» دېگەن ئايەتكە ئاساسەن. ئۇنداق بولغاندىكىن 23 يىل مۇددەتنىڭ ئىچىدە ئىسلام دىنىمىز بولۇپمۇ 10 يىلنىڭ ئىچىدە ئۇنىڭ ئېتىقادى، ئەھكامى، ئىبادەت، مۇئامىلات، ئىقتىساد، سىياسەت، مانا ھەممە نەرسىنىڭكى ئۆزى بۇ 10 يىلنىڭ ئىچىدە، مانا بولۇپمۇ 10 يىلنىڭ ئىچىدە، يەنى ھەم مەككىنىڭكى دەۋرى 13 يىلنىڭ ئىچىدە كامىل، مۇكەممەلچۇ بولۇپ بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا شۇ ھەججەتۇل ۋىدانى قىلىپ بولغۇچىلىك ئارىلىقتا ئۇنىڭدىن كېيىن 3 ئاي ئەتراپىدا ۋاپات بولۇپ كەتتى. ۋاپات بولۇپ كەتكەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئىسلام دىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئايەت چۈشۈپ، مەن بۈگۈنكى كۈننىڭ ئۆزىدە ئىسلام دىنىنى تولۇق كامىل مۇكەممەل قىلدىم، دېدى. مۇكەممەل قوبۇل قىلدىم دەپ بولغاندىن كېيىن، دېمەك، بۇنىڭدىن باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە قىلغان مۇشۇ دىن نامىدا قىلغان ئىشنىڭ ئۆزى نېمە بۇ؟ نېمە ئەمەس بۇ؟ دىن ئەمەس دېگەن گەپ بولىدۇ. ئۇ يېڭىدىن پەيدا بولغان، ئۇ ئىسلام دىنىغا مەنسۇپ ئەمەس دېگەن گەپ بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئائىشەدىن رىۋايەت قىلغان ھەدىستە، كىمكى بىزنىڭكى مۇشۇ دىنىمىزدا بىر ئىشنى پەيدا قىلغان بولسا، ئۇ رەت، بىدئەت، يەنى رەت ئۆزىگە قايتىلىدۇ دېگەن مەزمۇندا ھەدىسچۇ بار. مانا بۇ دېيىش شۇ. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدا مانا ھەر تەرەپتە بولغان ئىسلام دىنىمىزنىڭكى پۈتۈن ھاياتقا ئالاقىدار بولغان ھەممە تەرەپتىكى مانا ھۆكۈم، ئىبادەت، بۇيرۇق، ئەمر، پەرمان ۋە ئۇنىڭدىن قىلساڭ بولمايدىغان ھەممىسى تولۇقچە بولۇپ بولغان. بولۇپ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە بىر ئادەم ئاشۇ دىن نامىدا بىر ئىشنى پەيدا قىلىدىكەن، ئۇ بىدئەت. ئەمما قۇرئان، ھەدىس، سۈننەتكە ئۇيغۇن، روھىغا ئۇيغۇن بىر ئىشلارنىڭ ئۆزى كېيىنكى دەۋرنىڭكى ئۆزىدە زامان ئۆزگىرىدۇ. مانا ئىسسىق بەلباغ بىلەن سولغاق بەلباغ ئوخشىمايدۇ. مۆتىدىل بەلباغ مۇشۇ ئىقلىم يەرنىڭ ئۆزىدە ئوخشىمايدۇ. ھەم زامان نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. بۇ ئېتىبار بىلەن يېڭىدىن يېڭىدىن بىر ئىشلار نېمە قىلدى؟ پەيدا بولدى. لېكىن ئۇنىڭكى روھى، ئۇنىڭكى مەنىيىتى قۇرئان بىلەن ھەدىسكە نېمە؟ ئۇيغۇن. يەنى بۇ نېمە؟ قىياس. قىياس قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا يېڭىدىن پەيدا بولغان ئىش بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ شەرئىي تەرەپتىن مانا زەم ئاساستىكى بولغان بىدئەتچۇ ئەمەس. نېمىشقا؟ چۈنكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇشۇ تاراۋىھ نامىزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا ئوقۇمىغان. يەنى بىر قانچە كۈن ئوقۇپ، ئۇنىڭدىكى ئادەملەر جىق بولۇپ كېتىپ، پەرز بولۇپ قالمىسۇن دەپ، پەيغەمبەر ئوقۇمىغان. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانى كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى ئۆزىنى مانا، ئۇبەي ئىبن كەئب رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا ئىمام قىلىپ، شۇنىڭغا مەركەزلەشتۈرۈپ قويغان. قويغاندىن كېيىن، يەنى بۇنىڭدا پەيغەمبەر، ئۆمەر رەزىياللاھۇ تائالا قاراپ باقسا، ھەممە ئادەم ئۇ يەردە ھەر بىرسى ئالدىغا يالغۇز، يالغۇز ياكى بىر قانچە ئادەم بىرلىشىپ تاراۋىھ نامازى ئوقۇپ كەتكەن. شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇبەي ئىبن كەئب قاتارلىق بىر قانچە ساھابىلەر بىرلىشىپ بۇنى كۆرۈپ، بۇ قانداق ئىش دەپ. شۇنىڭ بىلەن ئۇبەي ئىبن كەئبمۇ مۇشۇ ساھابىنىڭكى ئۆزى ئىمام قىلىپ بۇنىڭغا مەركەزلەشتۈرۈپ قويىدۇ. مەركەزلەپ قويغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئەتىسى چىقىپ بۇ قارىسا ھەممە ئادەم شۇ ئۇبەي ئىبن كەئب ناماز ئوقۇۋاتقان. ناماز ئوقۇۋاتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىدئەتۇن ھەسەنە دەپ مۇشتاقچۇ دەيدۇ. يەنى بۇ نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا پەيدا بولمىسۇن، لېكىن ئىسلام دىنىمىزگە ئۇيغۇن بولغان گۈزەل بىر قىلىق دېگەن گەپنىچۇ دەيدۇ. بۇ يەردە ئەمدى دىنىمىزنىڭكى نېمىسى شۇ. بۇ يەردە ئەمدى قۇرئان ھەدىس يوق دەپ ھەممىسى بىدئەت دېيىۋېرىشنىڭكى ئۆزى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قۇرئاندا زادى ئومۇمىي ئەھكام بولىدۇ چوڭ. ما ھەدىس دېگەن، سۈننەت دېگەن ئەمەلىيەتتە ئىجرا بولۇنىدىغان، شۇ ۋاقىتقا لايىق بولغان بەزى ھۆكۈملەرنى شۇ چاغدا دەيدىغان گەپ. يېڭى، مانا، زاماننىڭ ئۆزگىرىشى، ۋاقىتنىڭ ئۆتۈشى ۋە زاماننىڭكى ھەر خىل بولۇشى بىلەن بۇ ھادىسە ھەر خىل بولىدۇ. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئۇنىڭكى ھېلىقى نېمىسى يەنە باشقا بىر ئىش چىقىدۇ. بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىز روھىغا ئۇيغۇنچۇ، ئۇيغۇن بولغان، مانا مۇشۇ ئاساستا ئۇنى نېمە قىلغان گەپ، ئۇنچۇ بولىدۇ دەپ بەكىتكەن. چۈنكى جامائەت بىلەن ناماز ئوقۇشنىڭ ئۆزى، بىرلىشىش ۋە ئىتتىپاقلىشىش، بىر يەرگە كېلىش ئىسلام دىنىمىزدىكى روھىغا ئۇيغۇن. ئۇنداق بولغاندىن كېيىن نەپلى نامازنىڭ ئۆزىنى مانا ئايرىم ئوقۇسىمۇ بولىدۇ، شۇنىڭدەك جامائەت بىلەن ئوقۇسىمۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تاراۋىھ نامىزىنىڭ ئۆزىنى مۇشۇنداق نېمە قىلغان، ئوقۇپ شۇڭا بىدئەتۇل ھەسەنە دېيىشنىڭكى سەۋەبىچۇ شۇ. بۇ نېمە ئۇ؟ شۇ. شۇڭا بۇ گەپنىڭ ئۆزىنى مانا نېمە قىلىپ، بۇنى ئايرىپ ئانى چۈشىنىشچۇ كېرەك. پەقەت قاتمال ھالەتتە، تار مەنىدە چۈشىنىۋېلىپ، ئاندىن ھە، ئىشلار بولسا بىدئەت بولمىدى دېسەكچۇ بولمايدۇ. ئەمدى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇ يەردە بىدئەت دېدى. نېمىش بىدئەت دەيدۇ؟ چۈنكى چاشۋاق نامىزىنىڭ ئۆزىنى بولمىسا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇممۇ ھانى رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەتكە ئاساسەن بۇنى ئوقۇغان. يەنى مەككىنى پەتھى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە. سەككىز رەكەت يا 12 رەكەت ئوقۇغان. بۇ سۈننەتچۇ بار. بۇنى نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇنى بەلكىم بىلمىگەن بولۇشى مۇمكىن. بەلكى نېمە بۇنى بىلمىگەن بولۇشى مۇمكىن. بۇ ھەدىسنىڭ ئۆزى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا كاتتا زاتنىڭ ئۆزىگە يەتمىگەن بولۇشى مۇمكىن. شۇ ئېتىبار بىلەن شۇ يەتمەي بىلمىگەنلىك سەۋەبىدىن بىدئەت دەپ قالغان بولۇشى مۇمكىن. ياكى بۇ يەردىكى بىدئەت دېگىنى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا پەيدا بولمىغان، ئەمما بۇ گۈزەل، گۈزەل بىر قىلىقتىن ئىبارەت بولغان، يەنى ناماز ئوقۇشتىن ئىبارەت بولغان. مەن ناماز ئوقۇشنىڭكى ئۆزى ئۈچ ۋاقىتتا ئوقۇساق بولمايدۇ. ئۈچ ۋاقىتنى ئوقۇدۇق قىلماي، ئۇنىڭ باشقا ۋاقىتتا قانداق ئوقۇساق نەپ نامازنىڭ ئۆزى بولۇۋېرىدۇ. ئەمما ئا ۋاقىتتا مانا ئوقۇغان، مانا ۋاقىتتا بار ھەدىسلەر. ئۇنى ئوقۇساق تېخىمۇ نېمە ياخشى. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇ يەردە بىدئەت دېگەنلىكتە بىدئەتۇل ھەسەنە دېگەننى ئىرادە قىلىپ مۇشتاق دېگەن بولۇشى مۇمكىن. بولمىسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى قىلىۋاتقان، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە بولغان ئىشنى ئاپىرىپلا، تېخى بىر قانچە يىل بولا بولمايلا، 20، 30 ياكى، مەسىلەن، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ، مەسىلەن، 40، 50 يىلدىن كېيىن، يا 60 يىلدىن كېيىن ۋاپات بولغان ئادەم. ھە، شۇ ۋاقىت ئۆزىدە بۇنداق دېسە بولامدۇ؟ بولمايدۇ. شۇڭا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭكى گېپىنىڭكى مەزمۇنىنى قاراتقان تەرىپىنى مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنى چۈشىنىمىز. ئاندىن كېيىن دېدى، شۇ ئۇرۋە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا قانچە قېتىم ئۆمرە قىلغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. دېگەندىن كېيىن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، تۆت قېتىم دېدى. بۇنىڭكى بىرى رەجەبتە. رەجەب ئايىدىچۇ قىلغان. قالغىنى قايسى ئايدا؟ زىلقەدە ئېيىدىچۇ قىلغان. شۇنىڭ بىلەن كەرىھ كۆردۇق دەيدۇ ئۇرۋە، شۇكى رەت قىلغانمىز بىز. بۇ كىمگە؟ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەنە رىۋايەتتە تۆت قېتىم قىلدى، بىرسى رەجەبتە دېدى. رەجەبتە دېدى. تۆۋەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچ قاتار قىلغان. ھەتتاكى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ۋاي ئاللا تائالا ئەبۇ ئابدۇراھمان رەھمەت قىلسۇن. پەيغەمبەر، تۆۋەنگە بارماي. تۆۋەنكى ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام رەجەب ئايدا ئۆمرە قىلمىغان دەيدۇ. شۇڭا بۇ رەددىيە بېرىشنى بىز نېمە قىلدۇق؟ ئۇنى شۇ خالىمىدۇق. كېرەك كۆردۇق. چۈنكى چوڭ ئادەم بولغاندىكىن ئەدەپسىز قىلمايلى دېدۇق. ئۇ يەردە نېمە دەيتتىڭ دەپ ئۇنداقچۇ قىلمىغان. شۇڭا سەلەپلەر مۇشۇنداق ئالىملارتى، مۇشۇنداق كىشىلەرتى. شۇڭا ئۇلارنىڭكى دەۋرىنىڭكى ئۆزىنى سائادەت زامان دەيدۇ. شۇ دەۋرنىڭ ئۆزىدە ئىسلام دىن رەسمىي كېڭىيىپ، مانا ئىسلام دۆلىتى، ئىسلام پۇقرا تېررىتورىيەسىنىڭ ئىچىدىكى خەلق مانا باياشات، بەخت سائادەتنىڭكى ئىچىدە تۇرمۇش كەچۈرۈپ، مانا ئۇنىڭكى چېگرىسىنىڭ ئۆزى ئۇ تەرەپتىن مەغرىبىستان، مانا بۇ شەرق تەرەپتىن بىزنىڭ تۈركىستان دەيدۇ. مانا مۇشۇ يەرگىچىلىك جەنۇب تەرەپتىن مانا يەمەن، شىمال تەرەپتىن مۇشۇ يەرگە بولغان بىر قانچە 20، 30، 40، 50، بىرەر يۈز دۆلەتنىڭكى ھازىرقى دەۋردىكى تېررىتورىيەسىنىڭ ئىچىدىكى ياشىغان خەلق مانا ھەممىسى ئوخشاش بىر ئادەمدەكچۇ ياشايتتى. چۈنكى ئۇلارنىڭكى ئېڭى قۇرئان ۋە ھەدىسنى چۈشىنىشتە بولغان ئېڭىنىڭ ئۆزى پەۋقۇلئاددە يۇقىرىتتى. ساپتى ئۇ ئادەملەر. مانا ھەر مىللەت، ھەر خىل تەبىقىدىكى ئىنسانلار بارتى. ئۇ يەردە ئۇرۇشۇپ قالمايتتى. مىللەتچىلىك قىلمايتتى. مانا ئۇ يەردە ئۇنداق بىر ئىش يوقتى. ھەممىسىنىڭكى مانا دىننى توغرا چۈشەنگەن، ئەسلى ئىسلام دىنى مۇشۇنداق ياشىتىشنى نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ. مىللەت ۋە ھەر خىل مىللەت بولۇشنىڭ ئۆزى بۇ دىنغا قارشى ئەمەس. چۈنكى ئاللانىڭكى قۇدرىتى بىلدۈرىدىغان ئىش بۇ. ھەر مىللەتنىڭ ئۆزىنىڭ بولۇشى، بىردەم ئۇ مىللەت، بىردەم ئاق، بىردەم قارا، ئا تىلدا، ما تىلدا سۆزلىشىنىڭ ئۆزى قانداقكى ئاللا تائالانىڭكى ئىلمى ۋە قۇدرىتىنى پۈتكۈل مەۋجۇداتنى ئۆزى بىلدۈرگەندەك، ئىنسانلارنىڭكى ئۆزى بىر ئىنسان تۇرۇپ، يەيدىغان نەرسە بىر، ئىچىدىغان نەرسە بىر، مەنپەئەتلىك نەرسە ئوخشاش تۇرۇپ، ئەمما ئاغزى مانداق مانداق قىلسا، ھەر ئىچىدىكى گەپنىڭ ئۆزى مەنىسى بىر. ئەمما تىل ئېتىبارى بىلەن بۇنىڭ ئىچى نېمىسى بىر-بىرسى ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىن كېيىن، دېمەك، مۇشۇ ئىشنى قىلدۇرۇۋاتقان بىر زات باركەن، پەۋقۇلئاددە نېمىكەن؟ زاتكەن. بەك كۈچلۈك، قۇدرەتلىك زاتكەن دەيمىز. مانا ھازىرقى زاماندا دەيلى، مانا سانائەت زامانىنىڭ ئۆزىدە بىر زاۋۇتنىڭ ئۆزى بىر نەرسە تەڭشەپ قويغان بولسا، پەقەت شۇ نەرسىنى چىقىرالايدۇ. ئۇنىڭدىن باشقا نەرسە چىقىرالمايدۇ. ئەمما مانا خام نەرسىنىڭ ئۆزى ئوخشاش بولسىغۇ، ھەرگىز شۇنى قىلالمايدۇ، چىقىرالمايدۇ. ئەمما ئاللا تائالانىڭكى مانا ھەممە نەرسىنىڭكى مۇشۇنداق ھەر خىل نەرسە خام ئەشياسى بىر بولسىمۇ، ئۇنىڭدىن بىر زاۋۇتتەك نېمە بولدى ئەنە. بۇنىڭدىن ئېتىبارەن بىرسى ئاق، بىرسى قارا، بىرسى قىسقا، بىرسى سېمىز، بىرسى بىر خىل، يەنە بىرسى بىر خىل، يەنە بىرسى بىر خىل مۇشۇنداق سۆزلەۋاتقان، مۇشۇنداقچۇ نېمە قىلىۋاتىدۇ، يارىتىۋاتىدۇ. بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ مانا ئاللانىڭ قۇدرىتى بىلىدۇ. بۇ مىللەتنىڭكى پەيدا بولۇشى، بىزدىكى ئىمان، مىللەتنىڭ جىق بولۇشى، بىزنىڭكى ئاللاغا بولغان ئىمانىمىز، ئاللاغا بولغان ئىشەنچىمىزنى پەۋقۇلئاددىچە يۇقىرى كۆتۈرىدۇ. بىز مانداق نېمە قىلىمىز، بۇنى تەپەككۇر قىلىمىز. بۇ يەردە بىر مىللەت يەنە بىر مىللەت مانداق بولۇپ قالغان ئۆزىدىن بىرسى يەنە بىرسىدىن ئارتۇق دېگەنلىكىنى بىلدۈرمەيدۇ. بۇ نېمە؟ ئىرقچىلىق. بۇ تەئەسسۇپ. بۇ نېمە؟ ئۇ خاتا. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەرەبنىڭكى ئەجەمگە، ئەجەمنىڭكى ئەرەبكە ھېچقانداق بىر ئارتۇقچىلىقى يوق. ھەممىسى نېمە؟ ئادەم ئەلەيھىسسالامنىڭ بالىلىرى. ھەممىسى ئوخشاش. بىرسى قارا، بىرسى ئاق بولۇپ قالغان، ئاق دېگەن ئالىي ۋە قارا دېگەن سەت ئۇ نېمە ئەمەس. قارا بولغان نەرسىنىڭ ئىچىدە ھەر گۈزەل بولغان نەرسە بار. لېكىن ئۇنى ئالمايدۇ. ئۆزى پايدىسى كەلگەن ۋاقىتتا ئۇنى سەت كۆرىدۇ. بۇ توغرا ئەمەس. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ بۇنداق بىر ئارتۇقچىلىق يوق. ھەممىسى بەنى ئادەمنىڭ بالىلىرى. پەقەت تەقۋا بىلەنچۇ ئارتۇقچىلىق بولىدۇ. كىم ئاللانىڭ بۇيرۇغىنىڭكى ئۆزىنى كىم بەك قىلغان بولسا، كىم بەك يانغان بولسا، بۇ نېمە ئۇ؟ مانا شۇ ئۇلۇغ دەيمىز. يەنە بىرسى نېمە؟ باشقا ئايەت ھەدىسكە ئاساسەن ئىلىم. كىمدە ئىلىم كۈچ يۇقىرى بولغان بولسا، مانا ئىلىم، قايسى ئىلىم بولغان بولسا، مانا شۇ ئىلىمنىڭ ئۆزى مانا ئالدى بىلەن مانا دىنىي ئىلىم بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن قالغان ئىلىم قايسى بولغان بولسا، كىمدە شۇ ئىلىم، ئۇ ئەڭ ئۇلۇغ كىشىلەر بولىدۇ. ئەڭ ئۇلۇغ كىشىلەر بولىدۇكى، يەنى دۇنيادا ئەڭ بەختلىك، ئەڭ ياخشى تۇرمۇشنى كەچۈرىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. بىزنىڭ چۈشەنچىمىزچۇ شۇ بۇ. دېدى ئۇرۋە. ۋە ئاڭلىدۇق بىز ئائىشە ئۇممۇل مۇئمىنىن رازىياللاھۇ تائالا ئەنھانىڭكى مانا مىسۋاك قىلغانلىقىنى. ئىستىنان، ئىستەننە، يەستەننە دېگەن مىسۋاك قىلدى دېگەن گەپ. مانا مىسۋاك قىلغانلىقىنى بىز ئاڭلىدۇق. نەدە؟ ھۇجرىسىدا. ئەمدى چۈنكى ئائىشە رازىياللاھۇ تائالا ئەنھانىڭ ھۇجرىسى شۇ مەسچىتكە تۇتاش، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ. تۇتاشتى-دە ئەمدى. تۇتاش بولغاندىن كېيىن ئۇ يەر تاراق-تۇرۇق، تاراق ھازىردەك ئىشىك بەك ياسالغان ئەمەس. ئۇنداق نېمە ئەمەس. مۇنداق بىر نەرسە يەپ قويىدۇ. بىر ئادەم ھەرگىز ھازىرقى دەۋردەك نەچچە ئون دانە ئىشىكنى ياسىۋاتقاندەك ئۇ بىر ئادەم، يەنە بىر ئادەم ھەرگىز كىرمەيدۇ. بولۇپمۇ ئاياللار بار ئۆينىڭ ئۆزىگە. ئىمان ئېتىقاد تەرەپتىن ئاشۇنداق چۈشىنىدىغان گەپ. ھازىرچۇ؟ ھازىر ئىشىكنىڭ ئىشىكى، ئىشىك. مۇشۇ قۇلۇپنىڭ ئۆزى قۇلۇپ قىلىۋاتساقمۇ؟ لېكىن بۇلارنىڭكى ئىمانى، چۈشەنچىسى، ئىمان ئاجىز بولغاندىكىن، شۇ ئۇلار ئاشۇنچە كىرىپ كېتىپ بارغان گەپ. ئوغرىلىق. شۇ بىلەن مۇشۇ گەپنى ئاڭلىدۇق دېگەندىكى دېدى ئۇرۋە. يا ئۇمما دەپتۇ. ئەمدى ئا گەپنى ئاڭلايدۇ ئەمدى. ھەي ئاپا دەيدۇ. چۈنكى ئۇرۋەت ئىبن زۇبەير رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئائىشەمنىڭكى ئۆزى، ئۇرۋىنىڭكى نېمىسى، ھامماچىسى بولىدۇ. ھامماچىسى بولغاندىن كېيىن ھامماچىسىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس دېگەندەك، مەن ئاپا بولىدۇ دەپ بار. شۇڭا ھەي ئاپام دەپتۇ. ھەي ئۇممۇل مۇئمىنىن. ئايا ئاڭلىمامسىز؟ ئانداق بىر نەرسە دەيدۇ ئەبۇ ئابدۇراھمان. ئەبۇ ئابدۇراھمان دېگەن نەرسىنى ئاڭلىمىدىڭىزمۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئائىشەم. قالغان، دېدى. نېمە دەيدۇ؟ دېگەن ۋاقتىمىزدا دېدى. ئابدۇللا ئىبن ئۆمەر دەيدۇ، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆت دانە، تۆت قېتىم ئۆمرە قىلغان، ئۇلارنىڭكى بىرسى رەجەبتە دەيدىغۇ، دەپتۇ. دېگەندىكى دېدى ئائىشەم، ئاللا تائالا ئەبۇ ئابدۇراھمانغا رەھمەت قىلسۇن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەقەت مانا بىر قېتىم ئۆمرىچۇ قىلغان. مانا بىلمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆمرە قىلمىدى، پەقەتلا ئۇ ئابدۇللا ئىبن ئۆمەر پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن شاھىت ئىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆمرە قىلغان ۋاقتىدا بىللىچۇ قىلغان. بۇنىچۇ بىلىدۇ. ئۆمرە قىلمىغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا نېمىدە، رەجەب ئېيىدا ھەرگىز ئۆمرىچۇ قىلمىغان. ئەمما ئۆمرىنىڭكى ھەممىسىنى قىلغان، ئۈچ قېتىم قىلغان، نەچچە قېتىم قىلسا، بۇنى ئابدۇللا ئىبن ئۆمەر بىلىدۇ زادى. ئەمما رەجەبتە دېگەن بىر ئايدا قىلمىغان. دەپ ئىككىسى بۇ تەرەپتە ئىختىلاپ قىلىشىپ قالىدۇ. ئەمدى بۇ يەردە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بەلكىم شۇ ئاينىڭكى ئۆزىدە مانا ئۆمرە قىلغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆمرە قىلدى دەپ بىلگەن بولۇشى مۇمكىن. لېكىن ئائىشە ئايال كىشى بولغاندىكىن بەلكىم ئۇ ۋاقىتلارنىڭ ئۆزىدە مانا شۇ، مەسىلەن، ھۇدەيبىيە ياكى مەككىنى پەتھى قىلغاندىن كېيىنكى ھۇنەي ئۇرۇش دەيلى ئەمدى. شۇ ۋاقىت ئۆزىدە ئائىشە رەزىياللاھۇ بارمىغان بولۇشى مۇمكىن. بۇنى شۇ ئۇقماي، شۇ مۇشتاقچۇ قىلمىغان دېگەن بولۇشى مۇمكىن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئەبۇ ئاسىم. دېدى ئەبۇ ئاسىم، خەۋەر بەردى بىزگە ئىبنى جۇرەيج. دېدى ئىبنى جۇرەيج، خەۋەر بەردى ماڭا ئاتا، ئاتا بولسا ئۇرۋەت زۇبەيردىن. دېدى ئۇرۋە. سورىدىم مەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، دېدى ئائىشە. ئۆمرە قىلمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رەجەب ئايىدىچۇ نېمە قىلمىدى؟ ئۆمرىچۇ قىلمىدى دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ھەسسان ئىبن ھەسسان. دېدى ھەسسان، ھەدىس بايان قىلدى بىزگە ھەممام، ھەممام بولسا قاتادىدىن. سورىدۇق بىز ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، قانچە قېتىم ئۆمرە قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم؟ دېگەندىكى دېدى، تۆت قاتار. بىرسى ھۇدەيبىيە ئۆمرى، زىلقەدىدە، ئول بىر جايدىكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى نېمە قىلغان؟ مۇشرىكلەر توسقان. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتتىكى ئۆزىدە، يەنى ھىجرەتنىڭ 6-يىلى، بىز پەقەت، مانا بىز ئۆمرە قىلىمىز دېگەن مەقسەتنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىگە قاراپ چىقىدۇ. بۇنى دەۋاتىدۇ ئەمدى. يەنە بىرسى، بىر ئۆمرىدۇر، كېلەر يىلدىن. يەنى شۇ يىلى قىلالماي، يەنە بىر كېلەر يىل قىلغان. ئۇ كېلەر يىل قىلغان ئاي قاۋۇ، زىلقەدە ئاي. يەنى ئول بىر زاماندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلار بىلەن كېلىشىم قىلغان. كېلىشىم قىلغاندا كېلەر يىل قىلىسىز. قىلغان ۋاقتىڭىزدا پۈتۈن يانىڭىزدىكى قورال، بىر نەرسىلەرنى ھەممىنى تاشلاپ كىرىسىز. ئېھرام بىلەن كىرىسىز دېگەن. ھە، ماقۇل دەپ شۇنى قىلىپ، بۇ ئىككى. يەنە بىرسى جىئارانە ياكى جىئرانە ئۆمرىسى. جىئرانە ئۆمرىسى دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىنى پەتھى قىلغاندىن كېيىن، مۇشۇ تائىپ تەرەپتىكى ھاۋازىن دەيدۇ. شۇ تەرەپتىكى بولغان شۇ قەبىلىنىڭ ئۆزى بۇ يەردە، مانا بۇ ھەممىسى ئىتتىپاق كېلىپ، شۇڭا بۇ مەككىنى بېسىۋېپتۇ. بۇ دىنىي مەركەزنىڭ ئۆزىنى بىزمۇ بۇلارغا قارشى مانا ھۇجۇم قىلىمىز دەپ، مانا ھاۋازىن قەبىلىسىنىڭ ئۆزىدە بىر قانچە بەنى سەقىپ قەبىلىسى بىرلىشىپ ھۇجۇم قىلىمىز دېگەن گەپنى ئاڭلايدۇ. ئاڭلىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەرھال ئاندىن كېيىن بۇ يەرگە ھۇنەين ئۇرۇشى دەيمىز، يەنى بۇ يەرگە ماڭىدۇ. ماڭغاندىن كېيىن ئۇ يەردە يەنى ئۇرۇش بولۇپ تاس قالىدۇ ئەمدى، مەغلۇپ بولۇپ يوق. نېمە بولغان؟ ئاللانىڭ رەھمىتى بىلەن ئۇلار غەلىبە قىلىپ، شۇ يەردىن كېيىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە يەنە بىر ئۆمرە قىلىدۇ. بۇ جىئارانە ئۆمرىسى. يەنى ئول بىر زاماندىكى تەقسىم قىلغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بىر غەنىيمەتنى. يەنى كۆرۈمەن، يەنى ئۇ غەنىيمەتنى تەقسىم قىلدى دېگەن ھۇنەين ئۇرۇشىدىكى بولغان غەنىيمەتنى نېمە قىلدى؟ تەقسىم قىلغان شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. دېگەندىن كېيىن دېدىم مەن، قانچە قېتىم ھەج قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەپ سورىسا، دېدى، بىر قاتار قىلغان دەيدۇ. ئەمەلىيەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قاتار قىلغان. ئەمدى ما ھەدىسكە ئاساسەن، ئەنەس رەزىياللاھۇ تائالا ھەدىسىگە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈچ قاتار قىلغان. شۇڭا بەزىلەر ئۈچ قاتار قىلغان دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىرسى ئەمدى رەجەب ئايىنىڭكى ئۆزىدە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئاشتاق قىلغان بولسىمۇ، لېكىن كۆپ سانلىق رىۋايەتنىڭ ئۆزىدە رەجەب ئايىدىچۇ قىلغىنى يوق دەپ قارايدۇ ئەمدى. ئەمدى تۆت دېگىنى شۇ دېسە، تۆت دېگىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ھەج قىلغان ۋاقتى ئۆزىدە، ئاشۇ ھەج قىران قىلغاندىن كېيىن، ھەج قىراننىڭكى ئىچىدە ئۆمرە بولغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن شۇ بەزى ئۆلىمالار بۇنى تۆت دەپ سانىغان. تۆتىنچى شۇ دەپ. دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەبۇل ۋەلىد ھىشام ئىبن ئابدۇل مەلىك. دېدى بۇ ئەبۇل ۋەلىد، ھەدىس بايان قىلىپ بىزگە ھەممام، ھەممام بولسا قاتادىن، دېدى قاتادە. سورىدىم مەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەنەس، ئۆمرە قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا ئول بىر جايدىكى قايتۇردى، ئول بىر ۋاقىتتا قايتۇرۇۋەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. مۇشرىكلار پەيغەمبەر ئەلەيھىسسالام قايتۇرۇۋەتتى. شۇ يىلى. ۋە ئەمدى ئاشۇنىڭكى ئۆزىنى ئۆمرە دەپ ھېسابلاپتۇ. ۋە كېلەر يىلىدىن ھۇدەيبىيە ئۆمرىسىنىچۇ قىلدى. يەنى كېلەر يىلى ئانى قىلغان، مانى قىلغان قازا. يەنە بىر ئۆمرە زىلقەدە ئايىنىڭ ئىچىدە قىلدى. يەنە بىر ئۆمرە ئۆزىنىڭ ھەججىسىدە قىلدى. شۇنىڭ تۆت بولدى دەيدۇ ئەمدى. يەنى ئۈچ. بۇ مۇشۇ ئۈچ ئاساسنى بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي ھەدىس بايان بىزگە ئۇدبە. دېدى ئۇدبە ھەدىس بايان بىزگە ھەممام ۋە دېدى ھەممام. ئۆمرە قىلدى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۆت قاتار ئۆمرە قىلدى زىلقەدە ئايدا. لېكىن ئانداق بىر ئايدىكى ئۆمرە قىلدى پەيغەمبەر ئۆزىنىڭ ھەججىسى بىلەن، ھەججىسى بىلەن ئۆمرە قىلغان نېمە ئۇ ئاي. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام زىلقەدە ئاينىڭكى ئۆزىدە مانا تۆت قاتار ئۆمرە قىپتۇ. لېكىن ئۆزىنىڭكى ھەججىسىدە قالغان ۋاقتى ئۆزىدە ئۇ زىلقەدە ئايدا قىلماي، زىلھەججە ئايدا قىلدى دېگەن گەپ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆمرىسى ھۇدەيبىيەدە، يەنە بىرسى ئاندىن كېلەر يىلى، يەنە بىرسى ئاندىكى جىئارانە، ئۇ بىر زاماندىكى تەقسىم قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھۇنەين ئۇرۇشتىن ئېلىنغان ئولجىنىڭكى غەنىيمەتنى تەقسىم قىلغان. ۋە ئۆمرە ئۆزىنىڭكى ھەججىسى بىلەن. يەنى قاۋۇ قىران. قاۋۇ ۋاقتىنى ئۆزى مۇشتاقچۇ قىلغان دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەھمەد ئىبن ئوسمان. دېدى ئەھمەد، ھەدىس بايان قىلىپ بىزگە شۇرايھ ئىبن مەسلەمە. دېدى ئۇ شۇرايھ، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبراھىم ئىبن يۈسۈپ، ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئەبى ئىسھاقتىن، دېدى ئەبى ئىسھاق. سورىدىم مەن مەسرۇقتىن. مەسرۇق سورىدىم مەن، مەسرۇق، ئەتا، مۇجاھىدلاردىن. دېدىلەر ئۇلار، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قانچە قاتار ئۆمرە قىلغان دەپ. چۈنكى بۇلار تابىئىن. تابىئىن بولغاندىكى كاتتا تابىئىنلار بۇلار. شۇڭا دېدىلەر ئۇلار، ئۆمرە قىلغان دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا زىلقەدە ئايدا شۇنىڭدا ھەج قىلغان. ھەج قىلىشتىن بۇرۇن زىلقەدە ئايدا بىر ئۆمرە قىپتىكەن. ۋە دېدى، شۇ ياكى مەسرۇق. ئاڭلىدىم مەن بەرا ئىبن ئازىب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. ئۆمرە قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زىلقەئدە ئاينىڭ ئۆزىدە شۇكى ھەج قىلغان. ھەج قىلىشتىن بۇرۇن ئىككى قاتارنى شۇ نېمە قىلغان؟ ئۆمرە قىلغان. ئىككى قاتار ئۆمرە قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمىنىڭ ئىچىدە، بىر. يەنە بىرسى جىئەررانە نېمىسى بولغان بولسا شۇنىڭ تۆت ياكى ئۈچ. مۇشۇنداق ئىختىلاپچۇ بولغان. بۇ يەردە ئەمدى بۇ نېمە ئۈچۈن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قانچە قاتار ئۆمرە قىلدى دەپ نېمە قىلدى دېسە، بۇ يەردە ئۆمرە قىلىشنىڭكى بىر قانچە قاتار قىلىشنىڭكى ئىسلام دىنىمىزدا مەشرۇمۇ، يوللۇقمۇ، يوللۇق ئەمەسمۇ؟ بۇنى نېمە قىلىش، ئۇنى دېيىش. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق بىر قانچە قېتىم مەن ئۆمرە قىلغان بولغاندىكىن، يەنى دېمەك، بىر قانچە قېتىم ئۆمرە قىلسىچۇ بولىدىكەن، دەيدۇ. بابۇ ئۆمرەتىن فى رامزان. مانا بۇ ئۆمرە قىلىشنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر رامزان ئېيىدا. مانا رامزان ئېيىدا. رامزان ئېيىدا ئۆمرە قىلسا، بۇنىڭكى پەزىلىتى قانداق؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىچۇ ئۇ دەيدۇ. ئەمدى مانا ئاۋۇيەتتە دېگىنىمىزدەك دەرسنىڭ بېشىدا ئۆمرىنىڭكى ئۆزىنى قايسى ۋاقىت قىلساق مۇشۇ يىلنىڭ ئىچىدە بولىدۇ. مەسىلەن، ھەج كۈنلەردىن باشقا. چۈنكى ھەج كۈنلەرنىڭ ئىچىدە، شۇ بولۇپمۇ 9-، 10-كۈنى قىلىشقا بولمايدۇ. ئەمما ئۇنىڭدىن كېيىنكى 11، 12، 13-كۈنگە ئىختىلاپ بار يەنى. بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە بەش كۈن. بۇنچە بولمايدىغان گەپ. ئۇنىڭ باشقا قايسى ۋاقىت قىلساق بولىدۇ، لېكىن رامزاندا ناھايىتى دېگىنىمىزدەك، ئۇ چاغدا قىلغان ئىبادەتنىڭكى ئۆمرىنىڭ ئۆزى پەۋقۇلئاددە باشقا ۋاقىت قىلغان ئۆمرىگە ئوخشىمايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلدى يەھيا، يەھيا، يەھيا بولسا ئەبى جۇرەيجتىن، ئەبى جۇرەيج بولسا ئىبنى جۇرەيج. ئەتادىن، دېدى ئەتا. ئاڭلىدىم مەن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، خەۋەر بېرىدۇ ئىبن ئابباس بىزلەرگە دەيدۇ. ئىبن ئابباس دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەنساردىن بولغان بىر ئايالغا، شۇنداق دەپتۇ. ئاتىغان ئىدى، ئىسمىنى ئاتىغان ئىدى بۇ ئايالنىڭكى ئىبن ئابباس. مەن ئۇنتۇلۇپ كەتتىم بۇنىڭ ئىسمىنى دەيدۇ ئەمدى. بۇ ئەتا. مەن ئۇنتۇلۇپ كەپتىمەن دەيدۇ. پەيغەمبەر شۇنداق دەپتۇ شۇ ئايالغا. ما تەمنەئۇكى، ما مەنەئەكى ئەن تەھۇججى مەئەنا دەپتۇ. ئەمدى ئۇ ئايال ئوبدان ئايالكەن، قارىغان چاغدا پەيغەمبەر دىققەت قىپتۇ ئەمدى بۇ، ئۆمرى، ھەج قىلغان ۋاقتى بارماپتۇ-دە ئەمدى. بۇ مۇنداق. قاندىكى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە توستى سىزنى بىز بىلەن بىللە ھەج قىلىشقا نېمە توسقۇنلۇق قىلدى؟ نېمە ئۈچۈن بارمىدىڭىز بىز بىلەن بىللە ھەج قىلىشقا دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى بۇ ئايال، كانە لەنا نازىھۇن. بىز ئۈچۈن بىر قۇدۇقتىن سۇ چىقىرىدىغان بىر تۆگە بارتتى. نازىھ دېگەن شۇ. شۇنىڭ بىلەن مىنىپ كەتتى بۇ تۆگىنىڭكى ئۆزىنى ئەبۇ پۇلان. يەنى ئۆزىنىڭ ئېرى دېمەكچى ئەمدى. پالان ئادەمنىڭكى ئاتىسى، يەنى، يا ئۇ ئادەمنىڭكى، مانا، ئۇ پالاننىڭ ئوغلى ۋە ئۇ ئاتىسى ۋە ئۇنىڭكى ئوغلى. مانا ئۇ ئايالنىڭكى ئېرى ئۈچۈن ۋە ئۇنىڭكى ئوغلى ئۈچۈن دەۋاتىدۇ ما گەپنى دەيدۇ. يەنى ئۇ ئادەم، ئۇ ئايالنىڭكى ئېرى بولغان، ئەبۇ پۇلان شۇ. ئېرى مېنىڭ بالامنىڭكى ئاتىسى دېسە بولىدۇ. مانا مۇشۇنداق دېدى. ۋە تەرك ئەتتى، قويۇپ قويدى. مانا بۇ ئادەم يەنە بىر سۇ تارتىدىغان تۆگىنىكى بىز ئۇنىڭ بىلەن نېمە قىلىمىز؟ سۇ تارتىمىز. بۇنى قويۇپ قويدى. شۇڭا بارالمىدى. بىز ئەمدى، ئىككى دانە تۆگىمىز بار دېگەن گەپ ئاساس گەپ. بىزنىڭكى سۇ تارتىدىغان ئىككى دانە تۆگىمىز بارتتى. تۆگە بولغاندىن كېيىن، بىرىنىڭكى ئۆزىنى ئاتا-بالا ئىككىسى مەن ھەج قىلىمەن دەپ بىر يەرگە كېتىپ قالدى، ھەر يەرگە كېتىپ قالدى. ئەمدى مىنىپ شۇ كەتتى، بىر يەرگە كەتتى، يا ھەجگە كەتتى، يا بىر تىجارەت، بىر ئىشقا كەتتى. ئەمدى يەنە بىر تۆگە بارتتى، ئۇ تۆگىنىڭكى ئۆزىنى بىزگە قويۇپ قويدى، مۇشۇنداق سۇ تارتىپ، مۇشۇنداق ئىشلىتىپ قىلىدىغانغا قىلىپ قويغاندىن كېيىن، ئەمدى سىلى بىلەن بىز باراي دېسەك، ئۇ چاغدا مىنىپ تۆگە بولۇشى كېرەك، ئۇنىڭ ئۈچۈن مەن بارمىدىم، دەپتۇ. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى رامزان بولسا، سىز رامزان ئايىنىڭ ئۆزىدە ئۆمرە قىلىڭ. چۈنكى ئۆمرە قىلىش، رامزان ئايىنىڭكى ئىچىدە ئۆمرە قىلىش ھەجدۇر، دېدى. يەنى بۇ يەردە ھەج بىلەن ئوخشاش دېگەن گەپ چىقىدۇ ئەمدى. پەرز بولغان بولسا، ھەج قانداق بولغان شۇنداق. لېكىن بۇ ھەدىستىكى زاھىر مۇشۇنداق بولسىمۇ، لېكىن باشقا ھەدىسكە ئاساسەن نېمە دەيمىز ئۇنى؟ رامزان ئېيىنىڭكى ئۆزىدە ئۆمرە قىلىش ھەجگە ئوخشاشتۇر. نېمىدە؟ ساۋاب جەھەتتە. يەنى ئاللا تائالا ھەج قىلسا بىر ئادەمگە قانداق ساۋاب بەرگەندەك، مانا رامزان ئايىنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۆمرە قىلغان بولسا، ئاللا تائالا ئۇ ئادەمگە شۇنداقچۇ ساۋابچۇ بېرىدۇ. ياكى دېدى ئوخشاش، ئاندا بىر نېمە دېدى پەيغەمبەر. يەنى شۇنىڭغا ئوخشاشراق بىر گەپنىچۇ قىلدى. دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ دەيدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى مانا بۇ ھەدىسى بولغان رىۋايىتىچۇ مانا بۇ. ئەمدى باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى رىۋايىتىدە بۇ سەل بىر ئوچۇقراق. بۇنىڭدا، ئىمام مۇسلىمنىڭكى رىۋايىتىدە ئۇ ئايال دەيدىكى، يا رەسۇلاللا، بىزنىڭ ئىككى دانە تۆگىمىز بارتى، بىز ئەمدى ھازىر چۈشەندۈردۇق. مانا مۇشۇنداق تۆگىمىز بارتى، بىرنى بالىنىڭ ئاتىسى بالىسىنى ئېلىپ كەتتى، يەنە بىرسىنى مۇشۇنداق تۇرمۇش ئىشلىتىمىز، ئۇنداق بولسا سىلەر بىلەن بار دېسەك، مېنىپ ماڭىدىغان بىر نەرسە يوق دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىس بار. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر ھەدىستە، يەنە بىر مۇھەددىس ئالىملارنىڭكى رىۋايىتىنىڭ يۈزىدە، سىز ھەج قىلسىڭىز بولمامدۇ بىز بىلەن؟ نېمە توستى؟ مانا ھەج قىلسىڭىز بولمامدۇ؟ ئەگەر، چۈنكى ھەج دېگەن ئاللانىڭ يولىدا قىلغان بىر جىھاد ئاياللارغا نىسبەتەن. قاچانكى سىزگە بۇ ئىش نېمە بولسا، ھەج قىلىشنى ئۆزى قىلالمىسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە رامزان ئايىنىڭ ئۆزىدە ھەج قىلغانغا رامزان ئايىنىڭ ئۆزىدە ئۆمرىچۇ قىلىڭ. چۈنكى رامزان ئايىنىڭ ئۆزىدە ئۆمرە قىلىشنىڭ ئۆزى فەئىننەھا كەھەججەتىن دېگەن رىۋايەتچۇ بار. چۈنكى رامزان ئايىدا ئۆمرە قىلىش ھەج قىلغانغا ئوخشاشتۇر دېگەنچۇ بۇ گەپنىچۇ قىلغان. مانا بۇ باشقا ھەدىسلاردىچۇ مۇھەددىس ئالىملارنىڭكى قىلغان رىۋايىتىنىڭ ئۆزىدىچۇ بار. شۇ ئايەدە ھەججەتۇن، يەنى رامزان ئايىنىڭ ئۆزىدە ئۆمرە قىلىش ھەجدۇر دېگەن گەپ، ھەجنىڭ ئەينى دېگەن گەپ. لېكىن ما ھەدىسكە ئاساسەن كەھەججەتىن ۋە ئۇنىڭ مىسلى ھەججەتىن دېگەن مۇشۇنداق ھەدىس بولغان بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن، يەنى ھەجگە ئوخشاشتۇر دەپ مۇنداق نېمە قىلىمىز؟ چۈشىنىمىز دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ دەيدۇ ئەمدى. بابۇل ئۇمرەتى لەيلەتەل ھەسمەتى ۋە غەيرىھا. بۇ ئۆمرە قىلىشتىكى ھۆكمىنىڭكى بابىدۇر. ھەسمە كېچىسى ۋە ھۆسمە كېچىسىنىڭكى باشقىسىدا. دەيدۇ. ئەمدى ھەسمە كېچىسى قاۋۇ مۇھەسسەب. مۇھەسسەب دېگەن قاۋۇ ئەبتەھ. ئەبتەھ دېگەن، يەنى مۇھەسسەب دېگەن مىنا بىلەن ھەرەمنىڭكى ئارىلىقىدىكى بولغان بىر سايلىق. يوغان سايلىقنىڭكى ئۆزىنى مۇھەسسەب، ھەسبە ياكى بولمايدۇ، ئەبتەھ ياكى بەتھا دەيدۇ ئەمدى. ئەمدى شۇ كۈنلەرنىڭ ئۆزىدە بۇ ئادەم، يەنى دېمەكچى بولغىنى بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئۆمرىنىڭكى ھەجنىڭكى پائالىيىتىنى تۈگىتىپ، بۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ يەردە تېخى كەتمەي تۇرۇپ، كەتمەي تۇرۇپ، يەنى شۇ قايتىمەن دەپ تۇرۇپ، يۈك تاق بىر نەرسىلەرنى ھەممىنى شۇ ئەبتەھكە ئەكىپ قويۇپ مۇھەسسەبكە، ئۇنىڭدىن كېيىن ھەرەمگە كىرىپ، يەنى تەنئىمگە چىقىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزى مۇشۇنداق ئۆمرە قىلىپ، مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ ۋە ئۇنى غەيرى دېگەن، ئۇنىڭ غەيرىكى، يەنى شۇ مىنادا تۇرۇۋاتقان، مىنادا تۇرۇۋاتقان 12، 13، 11، 12، 13 كۈننىڭ ئۆزىدە، مانا شۇ ھەج پائالىيىتىنى بىرىنچى قايتىش يا ئىككىنچى قايتىش ۋاقتى ئۆزىدە، مانا ۋاقىت چىقىپ قالسا، ئۆمرە قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دېگەن گەپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇھەممەد ئىبن سالام. دېدى مۇھەممەد، خەۋەر بەردى بىزگە ئەبۇ مۇئاۋىيە. دېدى ئەبۇ مۇئاۋىيە، ھەدىس بايان قىلدى بىزگە ھىشام. ھىشام بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن. چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا تاپقان ھالەتتە زىلھەج ئېيىنىڭكى ھىلالىنى. زىلھەج ئايىنىڭكى ھىلالىنى تاپقان ھالەتتە مەدىنەدىن مەككىگە ھىجرەت نېمە قىلىمىز؟ ھەج قىلىمىز دەپ چىقتۇق. ما يەردە مۇۋاپى دېگەن ۋاپا، يۇۋاپى، مۇۋاپاتەن دەيدۇ، يەنى تاپتى دېگەن گەپ. يەنى ئاز زىلھەج ئايىنى تاپقان. يەنى قايسى كۈنى؟ زىلقەدە ئايىنىڭ 25ى. 5 كۈندىن كېيىن زۇلقەدە كىرىدۇ. يەنى بۇ دېمەكچى، تاپتۇق يەنى شۇ دېگەن گەپ. شۇنىڭ بىلەن دېدى، بىز ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى سىلىنىڭ ئىچىڭدىن ھەجگە ئېھرام باغلاشنى ياخشى كۆرسە، ھەجگە ئېھرام باغلىسۇن. بىر ئادەمكى شۇكى ئۆمرىگە ئېھرام باغلىسا، ئۆمرىگە ئېھرام باغلىسۇن. ئەگەر شۇ بولمىسىكى، مەن مانا قۇربانلىق قىلىدىغان ھايۋاننى بىللە ئېلىپ مېڭىپتىمەن. بۇ ئىش بولمىغان بولسا ئىدى، جەزمەن مەن ئۆمرىگىچە ئېھرام باغلايتتىم، دېدى. دېگەن دېدى. شۇ بىلەن ئائىشەم دېدىكى، بىزنىڭ ئىچىمىزدىن ئۆمرىگە ئېھرام باغلىغان ئادەم بار. يەنە شۇنىڭدەك بىزنىڭ ئىچىمىزدىن ھەجگە ئېھرام باغلىغان ئادەمچۇ بار. ۋە بولدۇم مەن، مەن ئۆمرىگە ئېھرام باغلىغاننىڭ قاتارىدىنچۇ بولدۇم. شۇنىڭ قاتارىدا بولدى. چۈنكى قۇربانلىق قىلغان نەرسە ئېلىپ ماڭمىغان دېگەن گەپ. فەئەزەللەنى يەۋمۇ ئەرەفەتە ۋە ئەنە ھائىدۇن. شۇنىڭ بىلەن كىردى مېنى ئەرەپات كۈنى ۋاھالۇكى مەن ھايزدۇرمەن. يەنى ئەرەپات كۈنىنىڭ ئۆزىدە مانا كۈندۈز ۋاقتى ئۆزىدە مۇشۇنداق ھەيز كىرىپ قالدىم. ئەرەپات ۋاقتى كۈندۈز بولىدۇ يا. كۈندۈز بولغان شۇ ئەزەللەر دېگىنى شۇ. يەنى ساي ۋاقتى، سايغا كىردى دېدى. يەنى شۇ، يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مېنى ئەرەپات كۈنى ھايز بولغان ھالەتكە كىرىپ قالدىم دېگەن گەپ. يەنى ئەرەپات كىرىپ دىڭ چۈشۈۋالغان ۋاقتى، ئۇلغاش ۋاقتى بولغان ۋاقتى دېگەن گەپ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن ھايز ئادەت كىرىپ قالدىم. ئادەت كىرىپ قالغاندىن كېيىن بۇ گەپ مەن شىكايەت قىلدىم. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە شىكايەت قىلدىم. يا رەسۇلاللا، مەن ھازىر ئادەت كىرىپ قاپتىمەن. قانداق بولىدۇ ئەمدى دەپ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر، ئۇرفۇزى ئۆمرەتەكى. سىز ئۆمرىڭىزنى تەرك ئېتىڭ. ۋە سىزنىڭكى بېشىڭىزنى نېمە قىلىڭ، ئۇنى چۈگۈڭ. ۋە تاراڭ. يۇيۇنۇڭ. ۋە ھەجگىچە نېمە قىلىڭ، ئېھرام باغلاڭ. دەيدۇ. ياكى بولمايدۇ، ما ھەدىسنىڭ ئۆزىدە ئەرەپات كۈنىگە ئاز قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە دېگەن گەپ. شۇ ۋاقىت ھالەت، ئەرەپات كۈنىگە سايداپ دېگىنى، سايداپ دېگىنى شۇ سايسىدا دېگەن گەپ، ئۆزى ئەمەس. يەنى شۇ ئەرەپات بىر قانچە كۈن قالغان ۋاقىت ئۆزىدە دېگەن گەپ. بىر قانچە كۈن قالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە زىلھىججىنىڭكى، زىلقەدىنىڭ 25 كىرگەندىن كېيىن، ئۇ چاغدا ئۇ يەردە تۇرىدۇ، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىدۇ؟ 15 كۈن بۇرۇن، 10 نەچچە كۈن بۇرۇن دېگەن گەپ بولىدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن 15 كۈننىڭ ئىچىدە شۇ ئەرەپاتقا كىرىمىز دەپ تۇرساق، شۇ ۋاقىت ئۆزىدە ئادەت كىرىپ قالدىم دېگەن گەپ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن سىز بۇ ھەج قىلغان ئۆمرىڭىزنى ھەممىنى ئۆمرىگە، نېمە، ھەجنىڭ ئىبادىتىنى ئۆمرىگە ئۆزگەرتىپ، مۇشۇ ئېھرامنىڭ ئىشىنى قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىڭ. سىز ھەجگىچە ئېھرام باغلاۋەتتىڭ. دېدى. ھە، ماقۇل دەپ قىلدىم. ئەنە باشقا ھەدىسكە ئاساسەن ئۆمرە قىلماي قالغان ئىشنىڭ ھەممىنى قىلىڭ دېدى. ئەمدى ھەسمە كېچىسى بولۇۋىدى. ھەسمە كېچىسى قاۋانى قايتىدىغان كېچە. مۇھەسسەپكە چۈشۈپ، شۇ كېچىنىڭ ئۆزىدە ئاشۇنداق بولۇۋىدى. مېنى، مەن بىلەن بىللە ئابدۇراھماننى تەنئىمگە نېمە قىلدى؟ ئەۋەتتى. تەنئىمگە ئەۋەتىپ، شۇڭا ئۆمرىگە ئېھرام باغلىدىم. مېنىڭكى ھېلىقى ئۆمرەمنىڭكى قىلالمىغان ئۆمرەمنىڭ ئورنىغا مانىچۇ قىلدىم. دەپ، مەن مۇشتاقچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، يەنى بۇ ھەدىسكە ئاساسەن، بابقا ئاساسەن، مانا ئۆمرىنىڭكى ئۆزىنى، مانا ھەجنىڭكى، ھاجىنىڭكى ئۆزى كېتىپ بولغۇچىلىك ئارىلىقتا ئۆمرە قىلىۋالسىچۇ بولىدىكەن. يەنى شۇ مىلادىي يېنىپلا، شۇ چاغدىن باشلاپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قىپتۇ ئەنە. كەتكۈچىلىك بولغان ئارىلىقتا ۋاقىت نېمە بولغان بولسا، قىلىۋالسىچۇ بولىدۇ. ئۆمرىنى دەيدۇ. ئەمدى قىلىۋالسا بولىدۇ، بولىدۇ، ئەمما بۇ ئۆمرىگە ئېھرام باغلاش نەدىن باغلايدۇ؟ ئەمدى ھەجگىغۇ مەككىلىك ئادەم بولغان بولسىغۇ، ئاشۇ تۇرۇۋاتقان جايىدىلا باغلايدىغان گەپ 8-كۈنى. ئەمدى ئۆمرىنى نەدىن باغلايدۇ؟ بۇ. بابۇ ئۆمرەتى تەنئىمى. بۇ تەنئىم دېگەن جاينىڭكى ئۆزىدە ئۆمرە قىلىشنىڭكى بايانى ۋە ھۆكمىنىڭكى بابى. دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئۆمرە قىلىش كەلسە، ئاپاقىي ئادەملەرنىڭ ئۆزى جەزمەن مىقاتتىن ئېھرام باغلاپ كىرىش كېرەك. ئەمدى بۇ يەردە بۇ ھەدىسكە ئاساسەن، بۇ باب ھەم ھەدىسكە ئاساسەن، مەككىدە ياشاۋاتقان ئادەملەرنىڭكى ئۆمرە باغلايدىغان جايىنىڭكى ئۆزى تەنئىم. يەنى تەنئىم دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى تەنئىم دېگەن ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى سىرتىدا. بەزى ئۆلىمالىرىمىز مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مەككىلىك ھەرەمنىڭ ئىچىدە ياشاۋاتقان ئادەملەرنىڭ ئۆزى جەزمەن تەنئىمگە چىقىپ قېلىش كېرەك دەيدۇ. دېسە، بەزى ئۆلىمالار، ياق، تەنئىمگە چىقىش شەرت ئەمەس، ئەمما ئەۋزەل. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەرگە چىقىپ، ئائىشەنى بۇيرۇپ قىلدۇرغان. ئۇ ئۇنداق قىلدۇرۇشى، چۈنكى ئۇ تەنئىم دېگەن ھەرەمگە سەل يېقىن، باشقا ھەرەمنىڭ ھۇدۇدىغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە. بۇ ئېتىبارەن شۇ يەرگە بۇيرۇغان. ئەمما ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭ ئىچىدىكى ئادەملەرنىڭ ئۆزى تەنئىمگە چىقماي، ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى سىرتى نە يېقىن بولسا، شۇ يەردىن بېرىپ، شۇ يەرگە ئېھرامچۇ قىلىشچۇ كېرەك دەپ، نېمە قىلىپ، ئېھرام باغلاشچۇ كېرەك دەپچۇ قارايدىكەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى، ھەدىس بايان بىزگە سۇپيان، سۇپيان بولسا ئەمردىن ئاڭلىدى، ئەمر، ئەمر ئىبن ئەۋستىن. شۇنداق دەپ جەزمەن ئابدۇراھمان ئەبى بەكر رازىياللاھۇ تائالا ئەنھۇما خەۋەر بەردى. بۇ ئابدۇراھمان شۇ ئەمرگە. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇدى، بۇ ئاڭلىدى ئەمر ئىبنى ئەۋس. شۇنداق دەپ جەزمەن ئابدۇراھمان ئەبى بەكر خەۋەر بەردى ئابدۇراھمان شۇ ئەۋسكە. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇدى بۇ ئابدۇراھماننى، شۇكى مىندۈگەي ئائىشەمنى ۋە ئۆمرە قىلدۇغاي بۇ ئابدۇراھمان ئائىشەم تەنئىمدە ئۆمرە قىلدۇغاي دەپ بۇيرۇدى. ئانداق بولغاندىكىن بۇيرۇدى دېگەن گەپ، ۋەيەتەمىرۇ دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزىمۇ، سۆزى ئەمەسمۇ؟ بۇ يەردە ئائىشەنى مىندۈدى دېگەن گەپ توختايدۇ. مىندۈدى ياكى گەپ نېمە؟ ئەمدى ۋە مىندۈرىدۇ، ۋە مىندۈرىدۇ، ئۆمرە قىلدۇرىدۇ. بۇ ئائىشە، ئابدۇراھمان ئائىشەنى تەنئىمدا دېگىنى، مىندۈگەندىكى ئابدۇراھمان مۇشتاق قىلدۇرىدۇ دېگەن گەپ بۇ پەيغەمبەر سۆزى بولمايدۇ دەيدۇ. بەزىلەر ياق، بىز ئانىغا ئەتىپ قىلغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەمر ئانىغا ئەتىپ بولدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆمرە قىلدۇردۇق، بۇيرۇق قىلغان. ئۇنداق بولغاندىن كېيىن ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭ ئىچىدىكى ئىنسانلارنىڭكى مۇتلەقا جەزمەن ئۆمرە قىلىپ نېمە، تەنئىمگە چىقىپ ئۆمرە قىلمىسىچۇ بولمايدۇ. شۇ يەردە باغلىمىسا بولمايدۇ دەيدۇ بەزى ئالىملار. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە مۇھەممەد ئىبن مۇسەننا، دېدى مۇھەممەد. ھەدىس بايان بىزگە ئابدۇلۋاھاب ئىبن ئابدۇلمەجىد. بۇ ئادەم بولسا ھەبىب ئىبن مۇئەللىمدىن. بۇ كىشى بولسا ئەتادىن. دېدى ئەتا. ھەدىس بايان بىزگە جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇما. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى ئېھرام باغلىدى، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرى ھەجگە. ۋە يوق ئىدى ھېچقانداق بىر كىشى ئۇلاردىن بولغان، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن تەلھەدىن باشقا قۇربانلىق قىلىدىغان بىللە ئېلىپ ماڭغان ئادەم يوق ئىدى. ۋە بولغان ئىدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يەمەندىن كەلگەن ئىدى. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىللە قۇربانلىق قىلىدىغان ھايۋانچۇ بارتتى. شۇنىڭ بىلەن دېدى ئەلى، ئېھرام باغلىدىم مەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېھرام باغلىغان نەرسە بىلەن ئېھرام باغلىدىم، دېدى. دە، مۇشتاقچۇ دېدى، دېدى. ئەمدى بۇ گەپ بىر قىسقا. پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنە بىر رىۋايەتتە سەن نېمە دەپ ئېھرام باغلىدىڭ دەپ سورايدۇ ئەمدى. ۋە شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت بەردى ئۆزىنىڭ ئەسھابلىرى ئۈچۈن، شۇكى قىلغايلار ئۇلار ئۇ ھەجنى ئۆمرە قىلىشنى. ئۆمرە قىلىۋاتسۇن دەپ رۇخسەت بەردى. چۈنكى ئۇ ئادەم ئۇ يەردە بىر قانچە كۈن تۇرغاندىكى ئېھرامنىڭ ئىچىدە جاپا تارتىپ قالىدۇ دېمەكچى ئىكەن، تۆۋەندە ھەم كېلىدۇ. شۇڭا تاۋاپ قىلدىلار ئۇلار بەيتۇللانى، ئاندىن كېيىن قەسىر قىلىدۇ، ھالال بولىدۇ. لېكىن ئاندا بىر كىشىكى ئۇنىڭ ھەدىيە، قۇربانلىق قىلىدىغان ھايۋان ئېلىپ ماڭغان بۇنى رۇخسەت قىلمىدى. دېدىلەر ئۇلار، نەنتەلىقۇ ئىلا مىنا. ساھابىلەر دەپتۇ. بىز ماڭىمىز بىز مىناغا، ۋاھالبۇكى بىزنىڭكى بىرىمىزنىڭكى زەكىرى تامچىيدۇ. ئەمدى بۇ ھېلىقى، يەنى ئەر-ئايال بولسىمۇ، شۇ ئەر-ئاياللىق بولۇشى ئېھرامنىڭ ئىچىدە ئۇ ئىشلار بولمىغاندىكىن شۇ ئېتىبار بىلەن كىنايە قىلىۋاتىدۇ. ئەمما ئۇ بەك مۇبالىغە قىلىپ كەتكەن گەپتە ئەمدى. بەلكىم شۇنداقتۇ، نېمە ئەمەستۇ. شۇڭا بۇ گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام يەتكەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر مېنىڭ ئىشىمدىن مانا كېلەر يىلى قىلىدىغان ئىمكانىم بولغان بولسىدى، مەن ئانداق بىر نېمەسىنىكى مەن نېمە قىلدىم؟ نېمە قىلدىم؟ ئىسسەت بەردىم. مېنىڭكى ئارقامدا قىلدىم. يەنى ئارقامدا قىلغان نەرسە نېمىتى؟ ھەجگە ئۆمرە باغلاپ، ھەج قىران قىلىپ، مەن مۇشۇ قىلغان ئىشنىڭكى ئۆزىنى كېلەر يىل، يەنى بۇ ھەجدىن قىلىدىغان ئىشنىڭكى ئۆزىنى قىلىش ئىمكانى بولغان بولسا ئىدى، مەن نېمە قىلمايتتىم؟ مەن ئۇ قۇربانلىق ھايۋاننى بىللە ئېلىپ كەلمەيتتىم. ئېلىپ كەلمەي، ئاندىن كېيىن ئۆمرىگە مەن ئېھرام باغلاپ، ئۆمرىنى قىلىپ، ئېھرامدىن چىقىپ، سەككىزىنچى ئايدا ئېھرام باغلاپ، مۇشتاق قىلدىم دەپ، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ما ساھابىنىڭ ئۆزى كۆڭلى مۇشتاق ھېسابتا ئەمدى. شۇ قىپتۇ. ۋە ئەگەر شۇ بولمىغان بولسا، جەزمەن مەندە، قۇربانلىق قىلغان ھايۋان بولمىغان بولسا، مەن ھەر ئاينى ھالال بولاتتىم. دەپ شۇنداق دېدى. ۋە شۇنىڭ بىلەن جەزمەن ئائىشەم نېمە قىلىپ قالدى؟ ئادەت كۆرۈپ قالدى. ئادەت كۆرۈپ قالغاندىن كېيىن مېنى قىلدى ئائىشەم، ھەج ئىبادەتلىرىنىڭ ھەممىنى قىلدى، لېكىن ئائىشەم بەيتۇللانى تاۋاپ قىلمىدى. يا، بۇ يۇقىرىدىن دەپ ئۆتۈپ كەتتى ئەمدى. دېدى بۇ ئۇرۋە. ئەتا. دېدى ئەتا. ئۇ ۋاقىتتاكى پاك بولۇۋىدى ۋە تاۋاپ قىلىۋىدى، دېدى ئايشە. يا رەسۇلۇللا، ئايا سىلەر ئۆمرە ۋە ھەجدىن ئىبارەت بولغان ئىككى ئىبادەتتىن سىلەر، نېمىسە ماڭىسىلەر. ۋە مەن پەقەت ھەج بىلەن ماڭىدىكەنمەنمۇ؟ مەنمۇ ئۆمرە قىلىشىم كېرەك. مەن ئاتايىتەن ئەشەدە كەلگەندىكىن دەپتۇ. دېگەندىكىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەۋاتىسىز؟ مېڭە دېمەپتۇ ئەمدى ئايال، ماڭا دېمەپتۇ. نېمە دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ھا ماقۇل، ئۇنداق بولسا ئابدۇراھماننىڭ، ئاكىڭىز سىز بىلەن بىللە چىقىپ، تەنئىمگە چىقىپ، ئۆمرىچۇ قىلسۇن. ئەشەدە ئىنىم قىلىپ، ئۆمرىڭىزنى قىلىۋېلىڭ دەپتۇ. شۇنىڭ بىلەن بۇيرۇيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئابدۇراھمان ئەبۇ بەكرنى شۇكى، ئايشە بىلەن تەنئىمگە چىققاي. ھە، ماقۇل دەپ چىقتى. چىققاندىن كېيىن ئايشە ئۆمرە قىلدى، ھەجدىن كېيىن زىلھىججىدە. زىلھىججە ئاينىڭ ئىچىدە ئالاھىدە ئۆمرە قىلدى. ۋە جەزمەن سۇراقەت مالىك ئىبن جۇشۇم ئۇچرىشىپ قالدى. بۇ سۇراقە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ئۇچرىشىپ قالدى. ۋە ھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەقەبىدە ئىدى. ئەقەبە دېگەن جەمەرەتۇل ئەقەبە. يەنى شەيتان تاشلايدىغان ئاشۇ يەردە ئىدى. ۋە ھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ جەمەرەتۇل ئەقەبەنى نېمە قىلىۋاتىدۇ، ئۇنى ئېتىۋاتىدۇ. يەنى شۇ قارىغانچە 10-كۈندە كەپكەن. شۇ يەردە ئۇچرىشىپ قالدى. ئۇچرىشىپ قالغاندىن كېيىن بۇ سۇراقە دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ئەلەكۇم ھازىھى خاسسەتەن يا رەسۇلۇللا. ئايا، سىل ئۈچۈنمۇدۇر ما ئىش، قا ئىش؟ يەنى ئۆمرىنى بىلەن ھەجنى بىرگە قىلىش، شۇنىڭدەك ئۆمرىنى ھەجگە ئايلاندۇرۇۋېتىش دېگەن گەپنىڭكى ئىشنىڭ ئۆزى ھەج ئايلىرىنىڭ ئىچىدە، ئايا، سىل ئۈچۈن خاسمۇ؟ يەنى سىلنىڭ دەۋرىدە ياشاۋاتقان ساھابىلەر خاسمۇ؟ ياكى قانداق دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، مېنىڭكى دەۋرىمدىكى ئىنسانلار خاس ئەمەس، بەل لىل ئەبەد، بەلكى قىيامەتكىچىلىك، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. يەنى قىيامەتكىچىلىك بىر ئادەم ئاشۇنداق ئۆمرىنىڭكى ئۆزىنى ھەج بىلەن قىلسىچۇ بولىدۇ. شۇنداقمۇ ھەج قىلىڭ، ئۆمرىنى ھەج قىران، ھەج تەمەتتۇ قىلسىچۇ بولىدۇ. بۇرۇنقىدا كاپىرلارنىڭكى، مۇشرىكلارنىڭكى ئېتىقادىدەك، ۋاي، ھەج ئايلىرىنىڭ ئىچىدە قىلساقچۇ، ئۆمرە قىلساق بولمايدۇ ئەمەس. بۇ ئۇنىڭ نېمىسى خاتا ئىشى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەن. ئۇنداق بولغاندىكىن، مانا ئۆمرە قىلماقچى بولغان ئادەم، مانا مەككىلىك كىشىلەرنىڭكى ئۆزى، مانا ئۆمرىگە ئېھرام باغلىغان جاي نەكەن؟ تەنئىمكەن. تەنئىمگە چىقىپچۇ، ئەشەدە ئۆمرە باغلاپ، ئاندىن كېيىن ئۆمرىچۇ قىلىشچۇ كېرەك، دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ ئىمام بۇخارىي. يەنى بۇ نېمە بۇ؟ ھەرەمدە تۇرۇۋاتقان كىشىلەرگە. ھەرەمدە تۇرۇۋاتقان كىشىلەر، مەسىلەن، 15 كۈن تۇرۇۋاتقاندا ھەج قىلىدىغان شۇ تۇرۇۋاتقان كىشىلەر. ئەگەر ئۆمرە قىلىمەن دېسە، تەنئىمگە چىقىپچۇ قىلىشچۇ كېرەك دەيدۇ. ئەمدى ئۆمرىنىڭكى ئۆزى، ئۆمرىنىڭكى ئۆزى تەنئىمگە چىقىپ قالغان بىلەن بۇ ئادەمنىڭكى ئۆمرىنى ئالاھىدە ئۆزىنىڭ تۇرۇۋاتقان جايىدىن مېڭىپ، بۇ ئادەمنىڭ ئۆزى مېنى مىقات قىلىپ ئۆمرە قىلغان بولسا، بۇنىڭكى پەزىلىتى قانداق؟ دېسە، مانا بۇنىڭغا قارىتا باشقا رىۋايەت ۋە ھەدىسكە ئاساسەن، مەن ئائىشەمنىڭ ھەم گېپى بار. بىر ئادەمنىڭكى قىلغان ئۆمرىنىڭكى ئۆزى ئۆيدىن چىقىپ، مانا ئۆمرە، مىقاتقا كېلىپ، ئېھرام باغلاپ، مۇشۇنداق قىلغان ئادەمگە بېرىدىغان ئاللانىڭ ساۋابى بىلەن بۇ ئادەمنىڭكى ھەجگە كېلىپ، ھەج كېتىش جەريانىدا ئۆمرە، تەنئىمگە چىقىپ ئۆمرە قىلغاننىڭكى ساۋابى نېمە؟ ئۇ پەۋقۇلئاددە يۇقىرى بولىدۇ. ما ئادەمنىڭكى تۆۋەن بولىدۇ دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۆمرىنىڭكى، مانا ساۋابنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭكى بىرىنچىسى ئىقتىسادنى سەرپ قىلىش، پۇل خەجلەش. ئۆمرىنى ئۇ يەردە نېمە قىلىش؟ ئىشلىتىش، ئۆمرە چىقىرىش، ۋاقىت چىقىرىش. يەنە بىرسى جاپا. مانا، يەنى ئازراق بولسىمۇ ھەرىكەت. مانا مۇشۇ ئېتىبارىغا مۇشۇ يەرگە شۇ باغلىق دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۆمرىنىڭكى ئەسلىسى مىقاتقا چىقىپ ياكى مىقاتتىن ئاشۇ ئۆيدىن چىققان ۋاقتىدا قىلىپ بۇنداق قىلىش بۇ ئەسلى يوللۇق ئۇ. چۈنكى ھەجدەك. بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز تەنئىمگە چىقىپ چىققان بۇ ئۆمرىنىڭكى ئۆزىنى بۇ ئائىشەمگە خاس. ئائىشەمگە خاس بولغاندىكىن بۇ ئۆمرىنىڭكى ھېچقانداق نەرسە ئەمەس. ئاللا ئەجىر بەرمەيدۇ. چۈنكى بۇ يېرىم سائەتنىڭ ئىچىدە چىقىپ قالغاننىڭ ئۆزى بۇنداق ئۆمرە بولامدۇ دەپ بۇنداق بۇ چۈشىنىپ قالىدۇ. لېكىن نېمە دەيمىز بىز؟ يەنى ئاللانىڭ پەزلى نېمە؟ كاتتا. ئۇنداق بەزى شۇ بېرىۋېرىدۇ. لېكىن قائىدە شۇ. قانچىكى، پۇل چىقىرىپ، ئۆمرىنى ئىشلىتىپ، ۋاقىت چىقىرىپ، بىر جاپا تارتىۋاراق قىلغان ئىبادەتنىڭ ئۆزى سەل نېمە بولىدۇ؟ ساۋابى جىقچە بولىدۇ. لېكىن بۇمۇ ئومۇمىي قائىدە ئەمەس. ئومۇمىي قائىدە ئەمەسكەن، قانچىكى جاپا تارتسا ساۋاب جىق بولىدۇ دېگەن ئىشچۇ يوق. ئۇنداقمۇچۇ يوق. چۈنكى نېمىشقا؟ مانا رامىزاندىكى بولغان لەيلەتۇل قەدىر دەيلى. لەيلەتۇل قەدىرنىڭ ئۆزىدە ئۇنچىۋالا جاپا تارتمايدۇ. يا سەرپمۇ، ئىقتىسادىمىز نېمە قىلمايدۇ. بۇنىڭغا قارىتا ئەنە 180 يىل، يەنى 1000 ئاي، مانا 1000 ئاي بىر ئادەم كېچىمۇ كۈندۈز قوپماي ئىبادەت قىلغان ئوخشاش ساۋابىنى شۇ بېرىدىغان ئۇ كۈن دەپ، ئۇ كېچە دەپ ئاشتاق شۇ بەكىتىكلىك. بۇ ئاللانىڭ نېمىسى دەيمىز ئۇنى؟ پەزلى دەپ مۇشتاقچۇ قارايمىز ئەمدى. تۆۋەندە ئۇ مەزمۇن كېلىدىكەن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.